سلام علیکم برادران، خوش آمدید به کانال تاچ پوکر 01. Çıkalım sarı. شرای نرم و کسی خوش آمده برادران جون. حرکت میکنیم بنویسین رقم رو میگیریم، کارتر هم میکشیم. 300 روبل نرخ کارتر پریز بگیریش 1800 روبل. Coração meio que شرای نرم و کسی خوش آمده برادران جون. حرکت میکنیم بنویسین رقم رو بگیریم. 300 روبل نرخ کارتر پریز بگیریش 1800 روبل. ده نفر کشیده حقیقی. شرای نرم و کسی خوش آمده برادرای جون. حرکت میکنیم بنویسین شرای نر رقم رو میگیریم. 300 روبل نرخ کارتر پریز بگیریش 1800 روبل. حرکت میکنیم برادرای جون بنویسین رقم رو میگیریم، کارتر هم میکشیم. حرکت میکنیم برادران بنویسین رقم رو میگیریم. شرای نر 300 روبل نرخ کارتر پریز بگیریش 1800 روبل. شرای نر بنویسین برادران. رقم دکه محیدین خوش آمده دکه محیدین. شرای نر دلش بنویسین رقم 1 3 4 5 6 7 میگیریم.
شهرهای مرحمت برادرها خوش آمده بازیگرای ترینکای تاجیکی رقم 1 3 4 5 6 7 خالیه 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله. سلام علیکم سازم براتوی نار و علیکم سلام اکای دلیه جان خوش آمده اکای ما الحمدلله سازم اکای جان. برادرام نویسین رقم 1 3 4 5 6 7 هم بگیریم 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله. یا حرکت میکنه می نویسیم برادرای جان رقم را میگیریم. شهرهای نرمه نویسیم برادران می نویسیم رقم را 4 اکای بخه همه اکای بخه پول درسته 4 اکای بخه رقم 1 3 5 6 7 برادرها 5 رقم دیگه شهرهای نر 5 نفر 5 رقم دیگه 6 نفر برادرها یه رقم میگیریم میشه. شهرهای نر می نویسه 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله. حرکت میکنیم برادران می نویسن 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبل. 5 رقم خالی برادران 1 3 5 6 7 1 3 5 6 7 خالی. شهرهای نر مرحمت برادران خواهش مانده بازی ترینکای تاجیکی مرحمت می نویسیم شهرهای نر دفتر کنی؟ آورده بودم خیلی بوزیه اکه عبدالله ترینکای تاجیکی نرخ کرده 300 روبل پریز بگیریش 1800 روبله. رقم 1 3 5 6 7 خالیه 5 رقم دیگه پنج اکای سیراج خوش آمده اکای سیراج اکای سیراج جون 5 اکای سیراج شهرهای نرمه نسید شد نمیونه تمام کم ترقی کنیم و تنجی باید میشه رقم 1 3 6 7 1 3 6 7 شهرهای نر رقم 1 3 6 7 هم بنویسه یا حرکت میکنیم برادرها رقم 1 3 6 7 بنویسه میگیریم کارتر هم بکشیم برادرها چکار اپارتستان بگیریم شهرهای نه چکار اکه بخدور 300 همه نوکه تمام
اکای موحیدین اکای سیراجان چگونه پرتفتان میگیرم اکا رقم 1 3 6 7 هم نویسیم با شعرهای نرم نویسیم 1 3 6 7 شعرهای نرم که سخت شماده بنویسیم رقم 1 3 6 7 خلیه برادرها 300 روبل نرخ کارتای پریز ویگریش 1800 روبله بند باشی برد گرد نیست که دلیل جان 1000 رحمتی که آم که دلیل جان یکان رقم بگیریم دکم شعرهای نه رقم 1 3 6 7 همه نویسیم افیرا نو سر دادگی سه و شش اکه محمد جدا دارم گرد نیست اکه سه و شش اکه محمد میگه 7 اکه دلیر میگه رقم 1 میمونه برادرها پلو را پرتفتن میگیره شعرهای نرم یه رقم 1 میمونه برادرهای ما رقم 1 هم میگیرین کارتر هم میکشین یه رقم 1 برادرهای ما پولو را پرتفتن میگیرین شعرهای نه پولو را پرتفتن میگیریم یک اکه لایخشو چی؟ لایخشو که لایخشو 1 میگم برادرها پولو را میپرتیم پولو را چی کار در واتساپ چنوده برادرم چکار را واتساپ دم پرتویم با بسیار زوری بر میشم که مویدی رقم چنده رقم 4 بودم رقم 2 که لایخشو که دلیجان اکه محمد پرتفتم گب نیست اکه مویدین آمده باشش تمام اکم قبول که لایخشو اکه دلیجان اکه محمد به پرتیم برادر پلو را دلشی میریم هیچ کاری دیگه کنی برادر اکه دلیجان اکه لایخشو پلو را پرته اکه دنبال دادم چی بابا دنبال دادم که از سیراج میگه پرتفتم ننویسی اکه لایخشو اکه دلیجان در اینجا 340 خواهد دیگه یه رقم چند
رقم 7 اکای لایق شو شرینر خودت مونده آخه اکای لایق شو پارت اکام کی پول بافتیم بود؟ اکای سیراج میکنم اخیش من بگم اکای سیراج پولو در نامی کی آمد اگه؟ قربونه لایق شو مونده که تماما نامده پسش که نمیگه خاموش یک کی؟ لایق شو یک جوشی که لایق شو هم جده پستش میکنه رقم تر سیروش چند بود؟ سیروش رقم 5 شراینه رقم 1 رقم 1 پسته 12 نفره می نویسیم رقم 1 هم می نویسیم برادرای جان من خیلی نیست چیز سلام اکای شاروز و علیکم سلام علیکم سلام اکای شاروز خوش آمدی یکم برادران می نویسیم یک رقم 1 موندگی خویشمندو مرحمت رقم 1 خولیه رقم 1 در برادران خویشمندو باشه مرحمت بنویسیم اکای الیاس خوش آمدی اکای الیاس رقمی کارت بزن رقم 1 اکای الیاس جون چک تا پارت اکای جون میریم چک اکای الیاس بیا میریم برادرو حاضر تمام اکای الیاس جون جدا داریم اکای جون چک خدا چک خدا بیا کارتر هم میکشیم پونزده نفریم برادرو ای بازی نوبتی رقم را می نویسیم آمد چک خیلی از جمع کردش شیخانه جون بریم
Eylül çek şu metro olmadı ku. خب رقم یک برادر و رقم یک عقیده گیریم. این چک یکه ایلوسون خیلی بد کرد. ها چه دایی فیل گشته از یک من کسی اکی محمد اگه رفتم جا هفتگی پول داره از اون سال رفتم شب رفتم. خب برادر چکوی هم با پول داره اکی محمد میگه ما دگیرش بریم. خب اکی محمد جان گرفتیمش گیر کی باشه نگیریمش بریم کارت همه کشیم کارم میزنه کارت سیده 1810 روبل اوش شود. خونش شدی چرا خونش خب نبیست. که بخیر رقم 4 اکی محمد 361 300 داری اکی محیدین 2 کتینولیم اکی دلیجان 7 کتینولیم اکی سیروش 5 کتینولیم هم خیلی یه اکی محمد 300 داره تماما. خب بریم برادر 1 2 3 4 5 6 7 کدام میزنه 1810 هوش شود. رقم یک رقم یک 20 رقم دو 10 تا رقم سه 12 تا رقم 4 21 تا رقم 5 10 تا رقم 6 21 تا رقم 7 11 تا. خب برادر رو واره داریم رقم 4 قطعی رقم 6 رقم 4 و 6 900 روبلی واره برادر رو 21 و 21 900 روبلی واره خوشمانده واره باشه می نویسیم. اکی محیدین دو اکی محیدین جان دو واره باشه اکی جان بنویس. خوشمندای واره برادران می نویسیم 900 روبلی واره نباشه هرش می کشیم بازی 300 دوام میتیم. خب 20 نفریم برادران 20 نفریم 900 روبلی واره. خب دو اکی محیدین واره میگم. خب دو را گرفتیم اکی محیدین جان رقم 1357 1357 برادران 20 نفریم 900 روبلی واره می نویسیم واره گرم میکنیم. نه 100 روبلی واره برادران اکی محیدین جان چک پارتای مودا رقم 1357 خولیه. خب تا چک اکی محیدین اومدن اجداد میکنیم برادر یکون نفر دیگه دروی هم میگیریم بشن بازی ندروی کارتر هم میکشیم. خب بازی 300 دوام میتیم. شروع نربر رامل هستی خوشمندای واره برادر جون بنویسیم تا چک اکی محیدین اومدن آمد نستم دو پافتم آمد اکی محیدین جون همین دو چکت آمد اکی جون.
میریم کارتا را میکشیم را اینکه خویشمندوی وارم خانستای خب پوزیسیا سر دوام میتیم زی 4 6 خوش آورد دیچه کام نده اکای باخا رقم 4 دوارا دروما نولیم اکای محمد اکامی 6 دوارا دروما 3 دوری اکای موزین دلا وارا دروما بیدولیم آدم میدونه دو 400 و دو تقسیم برمارادارو میریم خب رقمی 2 4 6 سه نفر را میکشیم برادارو میریم ای رقمی 2 سر میکنیم رقمی 2 20 6 فایده نکنه رقمی 4 20 رقمی 6 21 خب 6 و 21 اکای محمد اوش چاکای محمد جون 2 400 خب برادرها ای بازی نو می نویسیم رقم را ای بازی 3 سر میریم اوش خب میریم برادرها پنوشتنی در چی شده هفتور اکای محیدین جون 2 اکای محیدین هستای اکای محیدین جون پل پارتو خب برادرها کنای هفتور می نویسیم 3 و 4 هستای رقم 1 5 6 7 1 5 6 7 4 رقم دیگه برادرها 4 رقم دیگه می نویسیم 15 نفریم رقم 1 5 6 7 خب برادرها 4 رقم دیگه خوله رقم 1 5 چند خب چند خب اکای 5 6 300 رفته سیم اکای جون خوشم باشی ما رحمت اکای رقم 1 5 6 7 خولیت افکای چی خب می نویسیم برادرای جون رقم 1 5 6 7 خوله 4 رقم دیگه 300 روبل نرخی کرده پریز 1800 15 نفر برادرها خوشمندو ما رحمت این موزینه رو بجا شد اکای سیروج اکای دلیر خوشمندو ما رحمت برادرها می نویسیم 4 رقم دیگه خوله 300 روبل نرخی کرده پریز 1800 رقم 1 5 6 7 زیرش کشتی است اکای الیاس 5 6 نه اکای الیاس 5 6 گرفت برادرها 2 رقم دیگه ایمونو می نویسیم اکای الیاس جون چک شوخ شو گیا جون برادرها رقم 1 7 ایمونو می نویسیم 2 رقم دیگه رقم 1 7
خب کنش 300 روبل акай рома ҷон 300 рафте семозирашта бозингаро камай. خب акай баха як акай баха рафтем бозингаро камай акай ҷон хаяк бо бозингаро ҷамъ шуда бо ставкана мебардорем. خب рақами 7 холия бародаро рақами 7 омад акай ҷон акай ҷон менависем бародаро я рақами 7 мондагия 7 рақами 7 бародаро я рақами дига менависем бозира заришка намекунем. як рақами 7 монда бародаро менависем як рақами 7 хоҳишмандо марҳамат. рақами 7 холия 300 рубл нархи карта приз 1800 хоҳишмандо марҳамат. кадоме хоҳишмандо бародаро марҳамат. нарад бинам акай маҳмад. хоб бародаро 7 акай маҳмад гирифт. зинда боши акай маҳмадҷон. хоб мерем картаро мекашем. رقم یک نوله مکه محمد 347,800 داریم. مکه محیدین رقم ده نوله مکه ایلیاس رقم 560. ببرم برادران میریم. خب 1 2 3 4 5 6 7 кадоми мезана 1810 как всегда оши шава. Рақам 1 11 та. Рақами 2 10 та. 3 2 4 20 5 20 6 31 рақами 7 10 та. хоб 6 ба 31 рақами 6 ба 31 акай Илёс оши чавакай ҷон 1800 рубл. хоб бародаро кадоми пафтора менависем. пафторо менависем бародаро ҷон. пафтора нависан мегирем бародаро кадоми пафтора ман амад менависем. пафтора акай Илёс 56 пафтор 56 бародаро кадоми пафтора менависем. кадоми пафтор менависем. Абра. Ишке фирдай. Один, два, 3, 4.
به ما پگه برام یک کانال دیگه میتیم امروز اولو کم 90 درم میتیم تمام خب اکای مویدین پافتورا چگه پارتوی اکای پاروی 3 و 4 پل پارتوی اکای محمد رقمی 1 رقمی 1 بد رقمی 7 اکای صبر دا گرفتیم چای صبر یا اکای صبر یا رقم 1 بد گرفتیم اکای جون خب چکورای پارتیم برادرو چکورای پارتیم کارتر همه کشم کلون اپولی پرشیدگی که محمد یا یک توخه پرشید برادرو یا رقمی یا رقم افتم هفای ماه بله اکای صبر هفای اختای ده اکای مردینه یک اکای محمد ای خب 5 6 اکای الیاس ای رقمی 3 و 4 اکای پرویز 61 میکرورایون خب اکای پرویزون چک تا پارتو خب کدومی که 9 درم مدگه برادرو پل نداره است که چکوتون پارتو کارتر هم میکشیم چکورا بینیست که شما برم شدی هنیست چه کنم صبر که صبر که تمام پاگز مویدین با مپاتوف کتی صبر دکاس پاتوف دکاس اکای صبر یا وایمون دگه ها اکای الیاسی پرابلم آنه سرکن اونو کانتا تارای که از اون دستان تاوی پارتو 300 اومد پافت میگه 300 مال تارا بیو لغلقه کم کن خب اومد اکای جون چکوی همه اومد میریم خب میریم با اون کارتر هم میکشیم کدومی میزنه 1806 شوا 107 بده کای ماملا رقم یا منتظره اکای مویدین دندانه اکای عربی 3 و 4 ناله اکای الیاس 5 6 1200 اکای صبر 7 گتی ناله خب میریم برادرو سرش بکنیم رقم 1 2 3 4 5 6 7 رقم 1 10 تا 2 21 تا 3 21 تا 4 22 تا 5 10 تا 6 20 تا 7 22 تا خب برادرو وارا داریم رقم 4 و 7 4 و 7 22 با 22 900 روبلی وارا خب می نویسیم برادرو 2 مینوت بیشتر میکنیم کدام درامات کارتر در حالش میکشیم 13 نفریم برادران 900 روبلی واره خوشمنده واره مرحمت برادران خوشمنده
خب خویشمندوی واره برادران می نویسیم 900 روبلی واره رقم 1 2 3 5 6. خب چطور همه خپای واره را میکشیم چی؟ خویشمندوی واره برادران می نویسیم. خب کارت را کشیدم کدام می نویس میگیریمش. کارت را میکشیم 900 روبلی واره برادران. اکای محمد 5 گرفتیم 5 اکای محمد 5 گرفتیم. خب که خویشمندو برادران تا کارت را درش کردن می نویسید. دو تقسیم میبریم برادران میریم. هیچ کنیست یک خویشمندو برادران 12 نفریم. ماما خپای خوب میریم خواهد 4 5 7 خروش رقم چند برابر 4 7. اکای پرویز 4 2 را به نولم اکای صبر 7 2 را به نولم اکای محمد 5 برد رو وردی 600 روبل دوری. خب میریم رقم 4 برادران رقم 4 11 تا دای رقم 5 20 تا رقم 7 12 تا. خب 5 و 20. که محمد خب اکای محمد جون اوش چوکای جون 2400 روبل با 20 رقم کامل نیست خیلی سوزه 6 پیدا نکرد. همشون واره چین در کار نیست. واره چین در کار نیست. نه واره چین در کار نیست اکای جون. خب هفتارو می نویسیم صبر هفتارای 3 و 4 هفتارای. تو پرتای گو خب چکورا هفته میگیم برادران می نویسیم. خب بعدی واره هفتار نمیشه. خب خیلی رقم را ایش که نویسه یکم نویسم دیگه گرفتم رقم 1 2 5 6 برادران 1 2 5 6 می نویسیم. چهار رقم دیگه برادران می نویسیم بازی خنگ نمیکنیم. رقم 1 2 5 6 رقم 1 2 اکای محمد رقم 5 6 دو رقم دیگه برادران می نویسیم بازی خنگ نمیکنیم. دو رقم دیگه 6 اکای الیاس یا رقم 5 من برادران یا رقم 5 می نویسیم. اکای مویدین 5. خب چه کنیم پرتیم؟ ها نه باز میگذارم اکای صاحب 600 اومد. خب اکای صاحب جون رقم 1 گرفت اگر شیری نر خب رقم پرش جگه ای بوزی اکا جون بگم رقم میگیریم. مولا میدن که پوما پرتای که مویدین که پرویز اکای مویدین قطعی اکای پرویز دو نفر دیگه برادران چکورا پرتای کارتر میکشید. که پرویز خود به پرتای 6 اما رقم ها پر شیری نه اکای صبر جون افیر تا پیش کرد همه رقم پر اکای جون. خب همه رقم 7 6 ایمه یک رقم 7 اکای جون یک رقم 7 نویستی اکای جون دیگه ننویستی اوج رقم پر شد بعد 1 6 دنبکش کرده اکای جون. خب ای بازی اکای جون رقم خولیش هم میگیریم چی بانه در رقم 5 رقم نمیگیری اکا کی موند؟ پرویز اکای پرویز جون یک شوخش بگی اکای جون ما کارت را درش کردم میگیرم. اومد
خانوش اکای محمد یک دو چهارصد دلاری. اکای محمود محیدین اکای 5 دلاری. اکای پرویز 34 دلاری. اکای الیاس رقم 6900 دلاری. اکای صبر رقم 7300 دلاری. برادرو میریم کمتر هم میکشیم کدام میزنه که всегда 1815 рубл ошишава ставкаро асоса барош ҳастем. рақами як рақами як 10 та 2 21 та 3 20 та рақами 4 20 та 5 20 6 3 туз акай илёс ошучава акайҷон ба 3 туз. خب ҳафтаҳоям накунем мешаванд ки 30 будай 30 ҳам зӯрае 3 туз вообще баланди бад омад. خب менависем бародаро акай илёса табрик ба 3 тузуш шодича хушу табрик Kay sabır bu İlyas. Aka İlyas o şu çabası tuz aka ya rakam şirket taç poker başına dodam şavat mukafat. ҳафт Mukafat pulu ne dolar? Rakam я рақам падарка акайҷон roy bu. рақами 7 ҳастай менависем бародаро. Haftara mı neyse şeray ne? Kan şaşırdı. ки İlyas. гире гуфта Yak. 20 нафарем бародаро менависем 20 нафарем ҳафтаро менависем бародаро. эфтироро пеш мекунем бозира заришканам ки 6 магуфта будум ака. хоб 6 ҳафтор акайҷон ба гуфтан намешава шери на ӯ рақама гирифта буд ма чӣ хай мекашем дар хидметем 6 ҳафтор. хоб менависем бо рақами 1 2 3 4 5 ҳафтор акай маҳмад 1 душ рақами 3 4 5 бародаро 3 4 5 се гир акаи сабр. хоб акаи сабр рақами 3 падаркаета рақами 5 акаи муҳиддин рақами 4 мемонад. чӣ мегӯям Tuza padargaşa partner diyor. кие Hala sen tuza da yaradı. ки буда ва 6 акаи вай буда İlyas. илияс буда Evet. акаи ки сабр се гир гуфтад акаи сабр Bildiği hali tutar. акаи илёс рақами 4 ина падаркад акайҷон бозира заришка намекунем. ҳастиам ҷа акаи илёс бинавис акаи сабр 300 дига мепартои акайҷон амхе Kemudian partner. акаи муҳиддин 300 мепартои акаи илёс 300 мепартои. хоб дигарома пулдора картара мекашем бозира ханак намекунем бародарои ҷон бозира ханак намекунем Sesadama. айки Sabır. хоб сабр 0 шуд Sabır çandı. 3 7 омад акайҷон омад Sevaf no. Şaşıkça da düşer. Yok ya bu rakam geldi. 6 4 я рақам ҳисоб 7 3 май бале акайҷон 7 3 хитай
روزی 5 تمام. اومد چکش. تمام. خب میریم برادرها رقم 4. رقم 4 چه؟ رقم 4 چیه؟ کیه افتاده؟ اکای ایلیاس پدرکه داده شد ششه سال اکای محمد رقم 1,2800 داره. اکای مویدی رقم 5 اکای ایلیاس رقم 6,400 داره. 4 پدرکه اکای صبر رقم 37 نامه. بریم برادرها به تقسیمی تپلم میبریمش کدام میزنه که 13,800 باشه شود. رقم 1 بابای محمد رقم 1 20 تا بده. رقم 2 بابای محمد رقم 2 11 تا. رقم 3 21 تا اکای صبر. رقم 4 پدرکه 20 تا. رقم 5 اکای موحدین 10 تا. رقم 6 اکای الیاس بودن 22 تا. این رقم 7 22 تا نه 2 توزه. خب برادرها 6 7 22 با 22 و رکده می نویسیم 900 روبلی. 22 با 22 برادر جان. بله اکای الیاس خطی اکای صبر. خب برادران 900 روبلی واره می نویسیم واره گرم میکنیم گپ گپی واره. بیست نفریم برادرها 20 نفریم 900 روبلی واره خویشمندان مرحمت این بوی گوشا و کنار نویسید. خوشمنده واره برادرها همه خپه اکای مهدین جون دو واره اکای جون. اگر یک آواز بوده واره چانس میشه اکای پرویز 07. خب اکای جون پر شب 5,400 روبل میشه اکای جون. خب با دلنه شمینیم چند کس میدرو اکای جون. خب اکای مهدین دکتی میدرو مفتستای پل پرتو اکای جون. خب رقم 1 3 4 5. خب ایساوش میکنیم وزی اکای جون گپ میزنم گوش که با چند خم میشود. خب تا چه که اکای موحدین آمدن برادرها می نویسیم. تا چه که اکای موحدین خوشمنده واره و خنیست اومد چکش. 4 اکای محمد 3 رقم دیگه برادرها 3 رقم دیگه می نویسیم واره گر میکنیم. 4 اومد پلوش؟ چی؟ خیلی مویدینه؟ 1 3 اکای پرویز اکای پرویز جان واره 1 3 تا. یک سه گرفتیم اکای جون. یه رقم 5 برادرها یه رقم 5.
اکای پرویز یک ست وارد اکای جون بنویس. رقم 5 خواهشمند نیست برادرها کارت را کشیدن میگیرم. خب کدام خواهشمند باشه برای رقم 5 بنویسه. خب دانی میره جوش میکنیم. رقم 5 برادرها رقم 5 خوله می نویسیم. یک نفر برای رقم 5. پنجم بگیره سر شما کارت را بکشیم برادرای جون. خب میریم برادرها کارت را ده تقسیم میبریمش. پنجا خواهشمند نیست برای رقم 5 میپوشانمش. 6 نفر دا میکشیم. خب 23 سکند جلد میکنیم. خب میریم 1 2 3 4 6 7 خب اکای صبر هفت وارد بود. نورم اکای محمد چورا وارد بود. سادوری اکای لیشش وارد بود. دو چور سادوری اکای پرویز یک سه وارد بود. نورم اکای مویدین دو وارد بود. نورم برادرها کدام میزنه 4,500 ویگیری شد. رقم 1 20. رقم 2 بابای موحیدین 11. 3 21 4 21 6 10 تا. این последний رقم 7 12 تا. برادرها با واره داریم. با واره داریم. شش کمک نکنه. خب 2300 روبلی واره برادرها رقم 3 4 21 و 21 واره کردگی. خب اکای صبر جون 7 6 ای دواره اکای جون. خب وزیرش واره داریم اکای جون بنویس. واره باشه برادرها واره نه تمام اکای جون. برادرها کدام واره در اومدن بنویسه 2300 واره بزرگ بنویسه. واره بزرگ بنویسه. خب برادرها واره در خواهشمند باشه بنویسه نباشه. خب رقم 3 اکای که اکای پرویزه رقم 4 اکای محمد 2300 واره کردشته کش. خب کارت را درش کردن میگیریم نویستی مرا موضوع. خب 2 مینوت جداد میکنیم اکای صبر جون. ماکسیموم 2 مینوت جداد میکنیم اکای جون. یکی اون کس میدروه. یک پس. خب همه رقم وارد پس خواهشمندا بنویسه برادرها. خب بکش هرشته. خب هرشته که باشه 20 نفر این برادرها خواهشمندای واره باشه 2300 می نویسیم نباشه. خب میریم هرشته میکشیم اکای پرویز قطعی اکای محمد کدامش میزنه آشش ها بازی 3 سال دوام میکنیم برادرها.
Вара чандия акай тринка 007. Вара 2300 акай ҷон. Рақами 34 вара дай дигарош холия. Картарам мебарам, хоҳишмандо боша бинависед. خب خویشمندو برادرها برای وره باشه بنویسید 10300 رقم 34 وره دای. خب یک مین دیگه جداد میکنیم میشه نداره میکشم داشته. خب کارت را یاد تولدان میگیرم بو. سیتا پافتگی. خب میریم برادرها کارت را نمایختای گاب نیست. برادرها کدوم میزنه آشش تا کدوم کی؟ بله بله وقتا برام بدون اکنم نه پرناش داگه اکا چونی مازون مقصد باید کسوزی براده اگر خود بدروی از اون رقم کتی سه کس میشه چی میگم؟ تمام پرمشی رقم شاید گفت تمام میریم. خب دو نفر دا میکشیم باردارو کارتا شولگی تاپا تیورای 3 و 4. من رقم براشی با میگیم خب خانوش خب 3 اکای پرویز های 4 اکای محمد های همون پلو رقم 3 10 تا رقم 4 21 تا. خب 4 با 21 اکای محمد اوش چوکای جون همون 4 نیم ازور همون پلو همون گپ چاپو 4 نیم ازور 900 داشت. خب اکای جون می نویسیم یک هفت گیر اکای صبر میگه یک هفت گرفتیم اکای جون 2 3 اکای پرویز 2 3. خب رقم 4 5 رقم 4 5 6 اکای صبر جان رقم یک هفت گرفتگی بود اکای جون می نویسیم برادرها 20 نفر قریب می نویسیم 3 رقم دیگه بازی را خرید نمیکنیم. خب اکای که محمد با پیش 6 4 5. خب برادرها رقم پر شد نه اوش میشه افتای اکای محمد نگرفتم نه اسپه نکد پر شد اکای الیاس 6 پل داره صبر پل داره صبر نه پوپا اکای صبر پل پارتو اکای پرویز پل پارتو 600 اومد میگه اکای خیرالدین پل پارتو 600 اومد اکای پاریز اومد آپون پارتو محمد اکای الیاس چند بود 6 20 نفر این برادرها یک بار لایک و یک خبر میگیریم. اکای پاریز 2 3 اکای پرویز پل پارتو اکای جون صبر یک صبر یک هفت دو رقم دیگه کی بوده؟ که لال خودت پول پارتو اکای لودی اخش مونده اکای که پارتو کی؟ 600 پرویز اومده یکی کم من میشه لولیدم اکای لولدین یک خیلی اومده اکای چی رحمت اکای پرویز من در رقم نرسید اکای جون صدقت بشم
خرسانی رقم گیری خودی برو ولی چی مویدی ندارم رقم خوی مویدین نه پارت مویدی ندارم اکای لولدین اکای جوش بنویس اکای جون ما چک شبیه من اصلا رو کنم کای لالجون پول پارتار کم کارتر بازی را زدش کنم آیا شیف یا کشه بچه یا کشه اومد ها بعد داد نمیزنی اخی بازی رقم نکن 5000 ها 5000 5000 نه خب علیکم سلام اکای دولت بخون بخونیم اکای صبر چی برای بخونیم خب اکای صبر یک هفت نول مکم ایلیاس رقم 6200 دوری اکای پرویز 230 اکای هیلالیدین رقم 45 4400 دوری برادران دو تقسیم میبرم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کارتا میگیریزم 2 3 4 5 6 7 خب برادران رقم یکی اکای صبر سر میکنیم رقم یک دکای جون 20 بده رقم دو توز را شیر بچه رقم 3 20 رقم 4 20 5 21 تا 6 10 تا رقم 7 20 دو اکای ده اکای اکای پرویز جون دو با دو توزو اکای جون گرفتی 1800 اوش چه اکای جون خب برادران پافتور ریسک می‌نویسیم بازی را خرج نمی‌کنیم برادرای جون پافتور ریسک می‌نویسیم خب بازی را خرج نمی‌کنیم پافتور اکای پرویز خب چند بود رقمش 2 3 پافتور بوده 4 و 5 پافتورای پافتورا برادران 6 پافتور اکای الیاس رقم یک کف اکای صبر پافتوری پس اکای جون بنویس پس باشه اکای محمد در کامت پاس هفتی خولی رقم یک میمونه برادران رقم یک خواهشمندو 20 نفر با نگه که رقم نرسید رقم یک خولی های پول پارتار اکای صبر است که پول پارتو اکای جون دیگه همه پول داره رقم یک برادران رقم یک لایکورا برادران لایکورا یک چیل میکنیم اکای دولت یک بگی میگه خب اکای دولت جون یک گرفتم اکای جون صبر بگه خب وجه گرفت اکای جون اومده یکم نویسه وجه پس کرده بود رقم شد راست میگه اکای بعدی مقصد پاس کرده دیگه گرفتن نمیشه اگر خود پیش مقصد همه است که با بگیم من میگیریم در خود اکای دولت بنویسه اکای جون اینا با مثال نگه که کرد یکم اسمش اکای دولت اومده گیه نه با چخره گخرشتی خب چکار همه پارتیم اکای جون چون اکای دولت اکای صبر چکار است که یک شخص میگیریم کارتر هم میکشیم برادرای جون واتساپ تی از هم کیره
زرنگ زرنگ میشم. چه اومده کدومی؟ خدای نظر. کی؟ صبر. 600. صبر. آمدم. خب یک اکای دولت موند اکای دولت جون بنویس اکای جون. برادران که چکوی هم آمد. خب کارت همه کشیم. خب کدوم خواهشمندی بازی داره برادرو زرنی چکوتون پرتش تو بی مثال بازی خنک نشوه برادرای جون بازی خنک نشوه برام کارت را کشیم. آمد اکم اکای صبر 7300 داره اکای ایلیاس رقم 6 اکای صبر داره اکای پرویز 2300 داره اکای هیلون 45 3800 داره اکای دولت 1 برادرو دو تقسیم میبرمش میریم کدومی میزنه. خب رنگ هر وقتا 1810 روبل اوشش هوا 15 کرد بیمان 1815 برادران کانال در پاتران سمتونه هر روزا بازیوی بومبا بازی بازیگرای سخت جمع نشیده. رقم 1 20 رقم 2 20 رقم 3 بابوی پرویز 12 تا ششک فایده نکرد کو. رقم 4 2 توزاره شیر بچه 5 20 6 10 تا 7 20 سیم کرول می اومد زور میشیده. خب 4 با 22 شاگرد شدی چه؟ 4 با 22 بابای هیلار جام ده آش چهارشیرینر با 22 گرفتیش. پافتورو ریسکی می نویسیم برادرو کدام پافتورا ریسکی می نویسیم بازی خیلی نشده. خب کارت را دم بعدم کشیدن میگیریم. 4 و 5 1 7 نه اکای کی صبر یا رقم 7 پافتورا اکای دولت رقم 1 پافتور اکای جون پول پارت اکای دولت اکای دولت پول پارت اکای صبر رقم 7 خول تا گرفتیم. 4 و 5 اکای هیلولدی را گرفتیم اکای الیوس 6 پافتور اکای پرویز 2 3 پافتور باشه اکای جون بنویس. خب ها پافتور هم بود پول پارت فقط اکای دولت کارت را میکشیم تمام. نمی‌دونم نوید تا پیش اخوان باید اگه 300 اومده کدام باشه هوای کاروچی. خب برادرو چکای هم آمد خون شدی چه خون گذشت اکای جون گذشت. اکای صبر نولم اکای ایلیاس یکنیم از داره اکای پرویز 600 داره اکای هیلون 5 تنگه داره اکای دولت نول این اگه 600 اومد صبر اکای صبر جون 600 اومد اگه اکای 600 همه خیلی سوره اکای جون. خب رقم 7 خالی گرفت اگه اکای جون یک کتی اکای دولت بوزیدارو پس نکده. 1 2 3 4 5 6 7 یا بودگه خون 600 دیگه هم خون کدیش اکای صبر 600 داری اکای الیاس یکنیم از داره اکای صبر رقم 7 600 داری اکای الیاس رقم 6 یکنیم از داری اکای پرویز 2 3 600 داری اکای هیلال 4 5 5000 داری اکای دولت یک کتیم داری. میریم برادرو کدامی میزنه کاک بسیگده 1815 1 20 2 21 تا رقم 3 21 تا
رقم 4 20 رقم 5 21 6 10 تا رقم 7 22 تا 7 با 22 اکای صبره اوشو چوا اکای جون 1800 پافتورا من خب برادرها کدام پافتورای ریسک که می نویسیم 1 پافتور خب اکای صبر جون خود به رقم بوز دور یک جون ای خاطر نبرون 4 و 5 پافتور اکای دولت پاس کاری یک می گیریم کارتر دام تیم بفرشید اکای دولت پول دوره اکای دولت جون هم سوتا بسورتر پارتو اکای جون مقصد شو بیشتر نکنیم بینیره چک شما تیگو چک شما میگیره همش پافتورا که پرویز یا رقم 4 میگه اکای صبر رقم اکای پرویز جون رقم 4 اچخی رقم 4 کتی بازو داره اکای پرویز ازاش آزی اکای دولت میبینه اکای پرویز رقم 4 کتی بازو داره 2 3 پافتورا اکای پرویز 3 توقع اکای صبر رقم 2 را بگیرم 2 را اکای صبر رقم 2 در چخلی اکای دولت ای اکای صبر دیگه گاب نیست اکای الیاس دره کی اکای پرویز تو خسته گیری اکای الیاس دره خودش گیری الیاس شش دشید چی آمد چه فرش نه دارم 300 نتای پرویز 300 روبل آمده 300 روبل آمده پرویز 300 رو که ببینم خیم اینم کی میمونه 62 مان بله اکای جون 62 تا پرویز پولش بو چی نبود 600 اکا ما چانسون دارم اکای صبر جان حاضر میخونیم اکای جان خواهش اکای صبر 7 توقع 200 دوری اکای الیاس 600 دوری اکای پرویز 600 دوری اکای هلال 4 و 5 400 دوری اکای دولت 1 کسی دوری خب میریم برادرها کدام میزنه که سیگده 1800 باشه شوه خب همه را خوندیم ای رقم 1 میده که را سرش بکنیم رقم 1 11 تا بده 2 21 تا 3 22 تا 4 20 تا 5 20 تا خب 6 12 تا رقم 7 20 تا 3 با 22 اکای پرویز دباوید کم برات 300 دباوید کردیم اکای جون خب 7 هفتورای اینا با 1800 دباویدش کردیم خب 7 هفتورای برادرها هفتور است که بنویسیم بازی را خرید نمیکنیم 7 هست 4 و 5 هست
خب بنویسیم باردارو کدام پافتورای ریسک پافتورا بنویسیم. یک دو پافتورای شش پاسای رقمی شش پاسای اکی جوز پافتور اکی پرویز چند سه خولی بدن یک شش رقم یک شش یک اکی صبردگی رقم شش برادرو یه نفر دیگه برای رقم شش می نویسیم. شش اکی پرویز. خب ها پول دارم. شش پاستور میگه. خب اکی جون پرسیدمت اوجه شش گرفتیمش اکی جون اینجاست. اوجه دایی اکام گرفتیم باز چخیره شش کشیم گیریم کم طرف نهارماتی میشون. خب بازی میخونیم اکی جونم هر خود خوندستیم که اکی جون هر دست میخونیم. خب دو تقسیم برادرها میبرم میریم. خب ای بازی پس کرد اکی دوست جون میگیریمش. خب اکی صبر یک هفت یک نیم هزار داری. اکی الیاس دو 600 داری. اکی پرویز 3 و 6 1800 داری. اکی هیلال 4 5 3 و 800 داری. رقم یک 21 تا برادرها. رقم دو 10 تا. سه 10 تا. 4 21 تا. 5 12 تا. 6 20 تا. تا آخر نکنسته 7 11 تا. برادرای جان واره داریم 900 روبلی. واره را گرم میکنیم. چند یک 4. خب 900 روبلی واره برادرای جان می نویسیم. 900 روبل واره. خب رقم یک یکی صبر قطعی رقمی خب 4 یکی هلالیدین 5 شواره در آورد. دو پسای رقم 3 6 7. خب می نویسیم برادرای جان 4 رقم دیگه 2 3 6 7. 2 3 6 7 برادرای جان 900 روبلی واره. نشمیدم نگوید نفهمیدم نگوید برادرها که با وارده دعوت نکردیم. تیمور بازار وای یکی میری کسی اپرا پاشا بانی من دو وقت چرایی کسو یکی کسی خواره محکم که چیه نگاه کرشتی؟ محکمش کرد سالا نمو تکفو محکمش کرد. خب دو سه واره اکای محمد میگن بیاخی؟ رقم 6 7. رقم 6 7 دو رقم دیگه. دو سه واره افتاگی ها؟ دو سه اکای محمد واره دا گیفتیم اکای جون. رقم 6 7 خولیه 900 روبلی واره برادرو. نمیشه اون واره بوزا 900 روبلی واره میدره بود رقم اون نگیم. خب برادرها کارتا را کشیدن میگیرم اکای صبر راست میگه کم ترک راست میگه مقصد بازی خیلی نشوه. کارتا را کشیدن میگیرم 6 7 میپشونیم خولیه. خب قدم دبای راه اومد در اومد میگیریم 6 7.
خب خویشمندان نیستر برادرو صدی وره. خب کارتا را دو تقسیم میکنم. نمیتش خب 6 7 هم گرفتم برادر جون. روزی چک پارتم میدویم. خب میریم. برادر جون بعد دیوار پافتو نمیشه فقط رقم مینویسیم. بکشه که خب اکای جون میکشیم رقم 6 7 چک پارتم. خب روزی میدویم. اکای بابا افیل اومدی هم چی نویس اکای جون که مثلا ببینم کی گرفتگی رقم را. اومد. گرفتگی هم دکه چک تا پارتو با افیر بدرو اکجون با اسکی 6 7 مقصد بگم که کارتا او او بازی. خب برادر کارتا یک بار دیگه درش میکنم. خب میکشیمش چک یکی علی بابا بیا هویش میکنیم. بازی فیلم دارم مینویسه اکای جون. سون 6 7 گرفتگی اکای جون اکای بابا کارتا را میکشیم اکای جون. خب چک تا پارتا هویش میکنیم با. خب نه کارتا را یک سوارش شروع دستیم. 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 توی که مال نشان بدید نه اوزی چک شپارتو کنار بیه تمام دوم میشنوسی ایک کلوی دوره چونه دکتر خوابی هم بتای خوابی مخلوق کردیم این ناکسی پر روی کردیم کم کردیم یعنی مو بسنی بیا نه باید مخلوق شد روی که مفرم خب تمام اکای جون تمام میریم نباشم. خب کدای میزنم 5400 او شیشه خونه بر اکای دو 4 2 دابل 5 دروادی دون صد دور اکای صبر یک 2 دابل یک نیم تا دور اکای محمد دو 3 دروادی 3 و 600 دور اکای دو 6 7 کتی پر مومه پارتوی. خب رقم یک 20 2 20 رقم 3 22 تا رقم 4 20 5 22 تا 6 20 رقم 7 11 تا. خب برادران وره داریم رقم 3 قطی رقم 5 کار سریوز نشده کار سریوز نشد. 10700 وره برادران 10700 برای کلانده یا شب نیست نه برای کلانده وره بازار می‌نویسیم ده کار سریوز بعد شد 10700 وره برادران می‌نویسیم. کار مردکی شد بود نه وره مردکی شد برادران. خب وره بازوی سریوز نبنویسی. خب 2 6 10700 ده سوک چند خیلی پرده 5400 از 8 رقم 1 4 7 چند میفرم نکردی بابا 5400 پلوس 7200 اکای جون 7200 برادران وره سریوز شد. خرزاب کی؟ یک 4 7 اکای اندرای ده کلوچ دیسک دبای کلوچی کردی؟
این اکاونتش کلوش نداره. علیک سلام اکای اندری جون، خوش آمدی اکای جون. خب یک 4 هفته گرفتیم اکای جون. خب برادران واره مرد کشیدگی یک 4 هفته گیریش. خب چند خیر پرتویا؟ کی؟ 800 8100 اکای اندری می پرتوی سرم سیاه شده. یا ساوزش کردیم بو. او داو اکاونت اکای جون کلوش داشتی دایش نداشتی نه بو ایشم خیر. تو غریش کردیم. باز بیام. چند وارش نکرد. 3 5 3 کندره 5 نه همین نه یک. تمام اکای جون کلوش دو نمود اکای جون. خب برادرو چکونه پرتویم واره مردکی شد ویگریشم خوشوی بد شد 16200 کدوم میزنم. خب روی خاطری واره برادرو روی خاطری واره لایک ها را یک بار پخش میکنیم. چکله اخی سلام علیکم به همه مردمی کانال فروشی بدهی برای بازی زوبه نرد بیرم کی اکل بابا. خب چکا بیا برادران میریم روی خاطری واره واتساپی وای دنویس خسر دنویس اپای صفیه خون واتساپی خسر دنویس حالش بکنه میگه گذشت اکای کی چی؟ یا کارترش رو خب برادرای جان یک چک آمادگه یک چک دیگه ماندگه کارترش شویدن میگیریم. همه آشغا. خب برادرو کدام میزنه تمام اکای جان ما کارترش شویدن میگیریم. 20 نفریم برادرو 22 نفریم. یک لایک ها را میزنیم. اپای صفیه همون کارو بورا کردی پدلیت صاحب شست خب با چیه دعوت دوستانی سخت هایگو بازیم داره سرب برادرات دو تقسیم کنیم. خب کارتا شورگی تا پتر آمد چکش کندره خب مریم برادرات کارتا را میکشیم شده چه بخور اکای کیلو پاجد وارادابه 200 دوری اکای محمد 3 وارادابه 600 دوری اکای علی بابا 26 وارد رو وردی نولی اکای انده 147 وارد رو وردی نولی. خب برادرها 16200 اعلام کردیم کدام میزنه آش شوا ای رقم یک سرش میکنیم. رقم یکی بابای اندری 20 رقم دی بابای علی بابا 20 رقم 3 بابای محمد 21 رقم 4 بابای اندری 20 5 20 6 22 7 رقم 7 31 7 با 31 آش چابوبای اندری 16 بله خب بس خب یک سه بس برادرها 4 و 7 خب بس یک سه پروز گرفته یک مدام. خب 4 و 7
акаи Андрей. خب акаи Ҳилолиддин 5-6 мегиримад, акаи Иlyos я рақами 2 мондагияд. Равис. акай парвиз як се خب акаи ҷон 6-7 гуфти, акаи ҷон садқат бишам хайна болора биесе месора. акаи Сабр. ҳозир он чи пас мекунам мегирам, акаи ҷон ҳозир мегум. як киси акаи Парвизай, як се акай парвиз чораф акай Андрей. чораф акаи Андрей. акай Ҳилол акаи Ҳилолиддин 5-6. 5-6 мешава акаи Ҳилолиддин туғрия мега. рақами 2 акаи Иlyos. Иlyos як мундей Ки пули партия? ода ҳа? Иlyas ҳозир як мундей Иниш. дора ҳа? Иlyas ҳам дора Тамом. ду холӣ буд ди акаи Иlyos гирифтам. пешаи ман ё каси нарафта. акаи Сабриҷон месе месоя болора бинда, акаи Андрей 4-7 нависагия. خب یک گردنش میکنیم میریم برادرای جان 6 من. خب اکای Ilyos جان 6 اکای هیلالدین در گرفتگیم اکای جان 2 تقسیم. خب خانه شدی چه بر فهمت که акай Ҳилол 5-6 2300 дорӣ, акай Андрей 4-7 15400 дорӣ, 15600 дорӣ бахшиака, акай Парвиз 1-300 дорӣ, акай Иlyas рақами 2-300 рубл дорӣ. بله. خب باز جان کس پس کنه اکای صبرجان میگیریم در جان 2 مینوت. رقم 1 11 تا 2 10 تا رقم 3 33 تا 4 20 تا 5 21 تا 6 10 تا 7 20 تا. خب акаи Парвиз ошичав акаи ҷон ба 33. пафтор аввал нависе бародарон. фақат пафторо. пафтор акаи Ilyos 5-6 пафторай. хоб Парвиз пафторай. 1500 дори бали акаи ҷон, дори акаи ҷон пули дисоя он ҷо нашидай. як се пафторай акаи Андрей 4-7 пафторай Ilyos 2 5-6 ҳама пафторай. шатора буд. خب میریم برادران 2 تقسیم میبریم. 1 2 3 4 5 6 7. خب 60 minut. акай Ҳилол 5-6 1700 дорӣ, акай Андрей 4-14 1800 дорӣ, акай Парвиз 1-3 дорӣ, акай Иlyas дикати нол шуде мерем мекашем. خب 1-20 تا بده برادر. رقم 2 10 تا. رقم 3 22 تا. 4 22 تا. 5 12 تا. 6 20 تا. خب 7 20 تا. برادرها یک ورای خوشوچای دیگه شد. 3 و 4. 3 و 4 22 با 22 برادرها. бародарон кадоми рақамша дуровардания нависа, кадоми намедурора пас нависа далчи дига одамо 7 вара акай Андрей. бигираш афакай Андрей. بله. خب رقمی 2 واره میدرویا، رقمی 5 واره میدرویا. برادرها کدام واره میدرورا بنویسه. نه درور نیست که بجاش آدما درویا. 2 پاسای 6 اکای هیلالدین. من نویسه رقمی درام بگی. خب درا گرفتمت اکای اندری دا. رقم 1-5. برادرها 2 رقمی دیگه 1-5 می نویسیم. 1-5 خولی 2 رقم دیگه برادرها 900 روبلی واره. خب کارت را کشیدن میگیرم. خوشمندان باشه رقم 1-5 را بنویسه برادرها.
چرا نه یک پنج همه گیریم برادرو دارش میریم خب وارا به خگی میشوم چی نوشته؟ الو اگر تو نیستم که من رقم بنویسی مقصد دار چی مداوم فیلم بنویسه که خیلی مقصد زکاس کنه نمیشه تلفن بکشی اسکی نه خواهشمندم رقم 1-5 1-5 من اکای دوست وارد اکای جون نه نه رسول بوزیده دو پاس نویسه بو 1-5 من نویسه 1-5 اکای محمد 1-5 وارد اکای جون خب برادر کارتا شولایی تا پاتورا میبریم اکای محمد وارد باشه وارد بنویسه اکای جون اوکی باشه رفتیم 1 2 3 4 5 6 7 خاموش برادرها بعدی وارا پافتور نمیشه بعدی وارا فقط رقم می نویسیم 36 سال داشتم محمد از اون اشتر دیگه شیم 1800 خب اکای هیلو رقم 6 ور درآورده 800 دوری اکای محمد 1-5 ور درآورده 1800 دوری اکای اندری رقم 4 ور دبل 7 در درآورده 13 او دوری اکای پرویز 3 ور دبل 200 دوری خب میریم برادرها کدام میزنه 5400 و 6 شوه خب 1 20 تا 2 10 تا 3 21 تا 4 21 تا 5 22 تا 6 31 تا 7 21 تا 6 و 31 اکای لولدین اوش چوکای جون 54 سال خب 1 3 هستای چرا نه من نویسیم خب بازی 300 1 3 هست 5 6 هست 2 4 7 2 4 7 برادرو می نویسیم 4 و 7 رقم 2 رقم 2 برادرو یا رقم دیگه 2 4 7 خب 2 4 7 که باشه رفتیم برادرو خب هیچ کی ننویس بازی را خنک نمیکنیم برادرو کفتر میکشیم 2 4 7 برام بگم خب کارتر هم میبرم برادرو میریم اکای لوریدین 5 6 5600 دوری اکای اندری 2 4 7 12100 دوری اکای پرویز 1 3 1 دوری خب رقم 1 21 تا رقم 2 22 تا رقم 3 22 تا 4 10 تا 5 20 تا 6 10 تا и на последний 7 11 تا برادرها боя варача дорем боя варача 2 3 رقم 2 خاطر رقم 3 اکای اندری خاطر اکای پرویز نه 100 روبلی برادر است که وار رگار میکنیم 5 6 اکای هلالدین
یک 4 7 میمونم. یک 4 7 دو 4 7 دو 4 7 درواریم اکای جان. رقم 1 900 روبلی وارای برادر رقم 1 خولیه. رقم 1 برادر رقم 1 بنویسید. 20 نفر این برادر رقم دیگه 900 روبلی وارای که برات بشه. همه کی؟ ایلیاسه که میگم من پیش باید خیلی بگی پیش خیلی بگی آره فیلا چون که نباشنش. نه چون نکرد اگر نشه پروسا میگه بعدی برای آمی سال بوده برای گفته سر رقم 1 خوش ما نباشم میریم برای خب کارت را درش کردم میگیرم بازی خیلی نشه برادر جون. خب کارت را درش کردم میگیرم. رقم 1 اون کس نویس میگیریم بهش ننویس میریم و دمای بدگیده میکشیم. یک اکای محمد یک اکای محمد رو گرفتیم وارا پرش دگه برادر رو. کی؟ نه وارا درم از او هشتگیش مونده بود. اگه اندری دوار عدبه 4 7 ادرواری 10,300 دوری اگه پرویز 3 دوار عدبه یکنیم از اون دوره اگه هیلال 5 6 بر ادرواری 3,800 دوری اگه محمد اگه بر ادرواری 900 دوری 1 2 3 4 5 6 برادر کدام میزنه به همه بوری 5400 باشه شود. خب رقم 1 رقم 1 22 2 11 3 کرول 4 22 جزیر کدواره 5 11 6 20 7 20 خب 3 با 3 کرول اکای پرویز باشه چوکای جون 5400 خب می نویسیم برادر رقم ها را بعدی برد 5 6 هسته 1 3 هسته اکای الیاس رقم 2 4 7 بابای اندری پفتورای بابای اندری کام رقم بگیرم بنویس 2 4 7 نه نریم اگه اندری ده 4 7 9 400 دوره اگه پرویز 1 3 6300 دوره اگه هیلال 5 6 200 دوره رقم 1 11 تا 2 20 تا 3 22 تا 4 10 تا 5 12 تا 6 30 تا 7 20 تا خب 6 با 30 6 با 30 اکای هیلالدین اوشو چوکای جون کدام پفتور برادر جون می نویسیم
علیو اکم دستی هم پافتور نوستسه خود چونچی نوستسه اکه او زمین پاس کنه در خود بگیریم خب پافتور ها پافتوره نه اکه نوستسه چی بگه؟ خب 2 minut جد بیا بچه 2 minut جداد که اکه پاس سلام بگیریم تا همون 600 اومالنگه میبرم میریم برادرها خب اکه اندره 8 5 دوره 8 مین دوره اکه پرویز 5 700 دوره اکه هیلال 4 400 ناوی گیشه گیشته خوش کردی؟ آوی گریشه خوش 3 800 دور 5 1 12 2 11 3 21 تا 4 20 تا 5 21 تا 6 10 تا 7 20 تا خب واره داریم چند 3 5 3 5 3 و 5 3 5 21 اکه هیلال اکه هیلال اکه پرویز خب بنویسیم نهصدی واره شش 2 4 7 رقم 1 یک تمه دوره اکه که پرویز هم دو اکای پرویز یک هم واره میدوری خب رقم 1 خوله برادرای نفر می نویسیم کارتر اولش کرام میگیرم شده بازی خرنگ نشه برادرای جون خب یک محمد اگیر اکه نوز اولی زد کلمه حالا تماشا که اپای نوز رنگ اکه محمد اپای نوز جون باز من خودم خوش کردم میفهمم یاد میگیری یک گم جو تا غم نباشم خونش برادر کارتر اینا چند خیلی که محفوظ دادرش کردیم میبریم میریم خب اکه اندره دی 4 7 وارد روادی 5800 دوری اکه پرویز رقم 3 وارد بود 5700 دوری اکه هیلال رقم 5 وارد بود 6 روادی 3 دوری اکه محمد یک وارد روادی دوری خب رقم 1 آش چه 11 تا 2 10 تا 3 21 تا 4 10 تا 5 11 تا 6 11 تا 7 12 تا رقم 3 با 21 3 با 21 6 پویده نکرد که اکایی که دم اکای پرویز باشید چوکای جون 5400 خب اکای اندری پاس خب اکای کی بیو اینا بنویس اکای کی بودی جدا اکای الیاس بیو من میتونم چی من میتونم تمام اکای اندری جون 5 6 1 3 تماشا دارم هیچ کار این جمعه هم نیست اگه اونجا تغم نباشد خب رقم 2 4 7 این هم تریش که من تریش که افای نو رقم 2 4 7 خوله بیا اکه الیاس
دو چهار من کی برید کی برید اکای پرویز برید میگه از یا رقم 19 رقم میگه رقم 7 خولیه چند سوم دیگه مونده برا حاضی مثلا رقمو تا مینوس کداگه مکه 10,500 موندگی اکای پرویز جان 10,500 مون چه افغیر صبر اکای صبر پول باشتن اکای صبر هستی هم اینجا 7 اکای صبر دگیر رش مینیم خب 7 اکای صبر ده حالا رو بازی خن نشو بازی نه پدرکه در کار نیست اول یاد بگیرم خب تمام کاروچی دفترچه روچکا تگیر من فهموندم میگیرم نویس تمام اکای پرویز واتساپ دارم سه دینا اکای پرویز یک 3,500 دوری اکای ایلو 5,200 دوری اکای ایلیاس 2,4 نولیم اکای صبر 7 1,200 دوری خب رقمی 1 برادران میریم 1 21 تا 2 12 تا 3 10 تا 4 10 تا 5 11 تا 6 20 تا رقم 7 2 توزای 7 و 22 اکای اکای صبر اوشو چاو اکای جون چی؟ پفتار اکای پرویز خب پفتارا برادران ریسکی می نویسیم کنون پفتارا ریسکی می نویسیم خب 5 6 پفتارا 1 3 پفتارا 7 پفتارا 7 پفتارا 2 4 اکای صابر جون میگن اکای صابر جون چک پرتو میریم کارتنا میکشیم اکای جون 1 3 75 صبر 7 تمام اکای جون کارتنا کشیدم میگم تو چک خود اومدن بوزی خریم نشو اکای جون بوزی پرویز پرفکت اکای جون پرفکت یه بار تلفن تا خبر گیر اومد چکش اکای پرویز 1 3,200 دوری اکای هیلال اکای 5,200 دوری اکای صبر 7,700 دوری اکای صوبی 2,400 دوری رقم 1 برادران 10 دانه بده رقم 2 21 دانه رقم 3 22 دانه رقم 4 10 تا 5 11 تا 6 11 تا 7 20 تا 3 و 20 اکای پرویز جون باشید چند اکای جون خب با 22 رقم 3 هفته رو می نویسیم خب 5 6 4 خب رقم 6 کتی بوزی داره اکای صبر جون 2 و 4 خولیه بگیریم چند دارم اکای صبر هر بوزی خونده سیب اکای جون اکای صبر جون رقم 2 و 4 گیرم تفتار کنم
هفتاد باشه کارتر هم بکشم که اینجا رفتم شطور هم رو نبور خون بازی میخونیم که اینجا خوندم پرابلم من نیست اکای پرویز 300 دوری اکای هلال 1700 دوری اکای صبر 2400 دوری اکای صوبه 0 رفت دست میکشی خب رقم 1 21 تا 2 20 تا 3 23 تا 4 11 تا 5 10 تا 6 20 تا 7 21 تا خب با رقم 3 با 23 دا اکای پرویز باشه چوار اکای جون با 23 هفتاد رو می نویسیم خیلی عوض خب یک بار خون گفته اکای صبر هفتاد رو می نویسیم 5 6 7 اکای پهلی چنده؟ یک سه یک سه دو چورای که این چون اکای صوبه اکای صبح جون پفتوره اکای جون اکای صبح چارگیر اکای صوبه پفتاری پستی شرینا اکای صبح جون پفتوری اکای جون اکای صبر میگیره چورا سنورا صبر گیرم خب اکای صبر چور رقم دو خولیمو دو رکیده بگیرم آردار رقم دو خولیه شدی چه؟ دو خولیه در اگه برادارا در همه نسه شروع نه بازی همی استاب شد و استاب بره استاب نمیکنه برادارا در کی در گیره برادارا در همه گیره کارتر 6 پک دامه کشید شروع نه ریا حرکت میکنه بکش رقم دو خولیه یا یه جوی کدامش میگیرم الان کام گیر درک نگیفته کل نگیرم ده اگر دیدین در بیای نرم بیرم اکنم همان بکشم خب میبرمش که هلال جون 5 6 10 800 روبل داره اکای صبر 7 4 1 1800 داره اکای پرده 1 3 4 3 کدام میزنه 1800 رو شود رقم 1 10 نه رقم 1 3 تا ولید رقم 2 رقم 2 10 رقم 3 10 رقم 4 21 رقم 5 22 رقم 6 12
رقم 7 11 رقم 1 با 3 تولد اکر اکای کی پاویز اکای پرویز جان اوشو چوا رقم 1 تون با ترینکا با 3 تولد گرفته شکر بعد گرفت پاده گرفته شکر کدام پافتور کدام پاستا پاس خب اکای پرویز جان یک سه یا سلام علیکم اکای مونیس جان و علیکم با سلام علیکم خوش آمدین اکا جان خب کدام پافتور کدام پاستا پاس بارو کدام یک سه پنج شش اکای هیلولیج نه کی پاسو کرد سبب اکای چور اکای مونیس ای رقم چور اکای مونیس اکای چور اکای مونیس کی اکای صبر رقم 7 پافتور باشه پافتور ایون 7 کایا نه نشانگر اکای صبر جون پافتور اکای جون اکای مونیس چور خود دا گرفتیم اکا ده خدا رقم 2 و 7 رقم 2 و 7 خوله هسته خوش ما خوش ما دی رقم 2 و 7 مرحمت بردار که منیز پول پرتو برادرو دو هفت همه نیستن شروع نه دو هفت همه چند اسمی اکا 300 رفته سیم که کم اکای سای جعفر خوش آمدی خود 300 روبل و ویگریش 1800 روبل رقم 2 و 7 خوله اکا جون دو هفت همه گرن کرده را بشوریدن چرا نری حرکت بکنه دو هفته جزیر بود چاره بوده اکای اونیش جو رقم 2 و 7 خوله اک هسته خوش ما تاش پوکر کانال از کده ای؟ نوادی اگه دورا اکا رفت با نومی وسیع گفته اومد اکای مونیس جون اومد اگه سمود اکا جون 14 نفرم رقم 2 و 7 خوله هسته خوش ما رقم 2 و 7 خولی های هسته خوش ما دی رقم 2 و 7 دو هفته شیروی نر خفه کده سه دو هفته یا حرکت بکنه دو هفته بگیره اکای انوشیروان جون سلام علیکم خوش آمدی اکا جون خود 300 روبل ویگریش 1800 روبل اکا دو هفت خله اکا انوشیروان بگیره اکا 2 و 7 اکای انوشیروان سندورا نه اومده نه اینجا اومده خود برسی معلوم بود اکا انوشیروان ریس که چک تونه پارتوین اکا جون
کارتا را تاپا تیار میکنم تا خصوصی خود اومدن خب میبرمش سوی کمش که اومد به هوی بود خب آه اکای هیلو 569 اکای پرویز 13400 دوره اکای مونیس 4 کدوم اکای موشه موافقتی نام خب کدام میزنه 1800 او شوه رقم 1 11 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 12 نکنیست رقم 7 چپان آمدم هیچ نمیکنم 20 چی نمیکنم سی هم نامش هایی میکردم او مختش نموخده اوستون رقم چند بود؟ رقم 3 با 21 بیا خود بشی اکای پرویز باش چاکای جون خب پافتور رو می نویسیم برادرو کدام پافتور رو می نویسیم پافتور اکای پرویز 5 6 پافتور 4 پافتور 2 7 2 7 برادرو رقم 2 7 نه بازی او چورا گیشتگی بود بو نام 2 7 نه بازی بو هازی برادرو رقم 2 7 خولیه اکای همشرون پافتوری یا ورگه بینش کزا کم شیروان پفتار شرینا سویت درسته؟ پافتور اومست میرگه پافتور اکانشون ها پافتور برادرو خب چکای پارتیم کی پلی پارتیا کی آنجا میدونم اکای هیلانجان میدونم اکای هیلال اکای شیروان اکای مونیس پولورا پارتو خب بازی را خنه کایسیم برادرو می نویسیم کم شیروان پول پارتا اکای هیلانجان بودم پول پارتا چیکار 600 روبل اکای جون نول شده بدن 600 روبل اکای جون درخت هم گرفتی که پولت بود شده بود اکای جون 600 روبل کارت اکای جون کارتر هم میکشون تیار میکنم کارتر هم میبریم برادرو به تقسیم اومد چکش خب چک اکای هیلون بیا کارتر هوی میکنیم برادرو اکای هیلون جان یک شوخش بگی شیرینه برادرم توی اکای هیلانجان میرن دلشی
اومد چکش اکای ایدال جان بازی را خنک کسی اکای جان یک شوخش بگی اومد خالش کای لو 569 اکای پرویز 1366 صدوره اکای مونی چون کرد 9 اکای میشوان دو واقعیتی نور خب رقم یک دو توزای دو 10 تا 3 20 تا 4 30 تا 5 21 تا 6 11 تا 7 10 تا 4 به 30 رقم 4 به 30 اکای مونیس آش چاکای جان چون سلام بگین سلام لایک از دومی حبیبی جون کی نمی تو گاوز حسابی میگه سلام بگی لایک های نمی نرد بینم اخی نرد بینم کلین هفتور اکای پرویز 4 هفتور 1 3 اپای صفیه جو زنده باشی دومو کجا ده 1 3 4 خب رقم 2 5 6 7 هفتور رو می نویسیم 4 و 5 پس رقم 2 5 6 7 برادر رو می نویسیم 2 5 6 7 4 5 پس 5 6 رو گفتن می 4 5 نویسیم خب می نویسیم برادر رقم 2 5 6 7 4 رقم دیگه 6 اکای مونیس 2 5 7 من برادر رقم 2 5 7 دومو دیگه اصلا اگر هم نیست بدنجا آخی بکنم بوی دیگه در واتساپ گذاشته نمیدونی چی؟ ها؟ گذار رقم 2 5 7 برادر 3 رقم دیگه رقم 2 5 7 برادر 3 رقم دیگه می نویسیم بازی را خنک نمیکنیم سلام علیکم دومو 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 3 رقم دیگه برادر 3 رقم دیگه رقم 2 5 7 برادر دو اکای شیروان و پیش حبیب جون زنده باشی اپای صفیه زنده باشی یا پدلی سکا پدیو پبرات کی پنجاب بابنی جهاف باب نیگه نه ها 5 باب نیگ ده 7 صفحه نمیشن خب کی پول پارتیا خب اکای همشیروان خطای اکای باب نیگ پاتسانی اسکی دینگی سکینتی ها لایکانولی ها لایکی کنو لایکو را برادر لایکو را یک خبر میگیریم شتابی ویدیو تاب لخیزم یا پای صفیه زدم گفتو زده باشه لایکا صفیه میپرد ها
بابنیک جون نه خب میبرم میریم برادرو 1 2 3 4 5 6 7 ما چی بشون چند بدهیم 50 اکه همیشه اون اومد اکه همیشه یه پرتوی خونش اکه پرویز 1 3 6 هزار داره اکه منیز 4 6 هزار 200 داره اکه همچه مانده کده ناله اکه بابنی 5 هفت کده خوب پرتوی کشش میاد خب رقم 1 20 2 22 3 10 تا آکام 4 21 تا 5 20 تا 6 22 تا 7 20 تا خب واره داریم برادرو واره داریم رقم 2 کتی رقم 6 2 6 22 با 22 اکای صبر 7 3 اکای صبر یک پیدا میشه اکای جون یک نصف میشی خب واره اولی اکای جون افیره پیش که تماشا که اکای جون برادرو 2 6 22 با 22 900 روبلی واره پفتور واره دا اکای پرویز رقمات واره دا پفتورای 7 گیر خب 7 واره دا اکای صبر برادرو اقفاش 7 واره شم نویسه که شتوی دونم واره مثلا اقفای رقماتون واره شم نویسه خب 5 بابنیک میگه خب یکی نیم از اون ریسکی پرتو بوی بابنیک رقم 1 3 4 7 اکای پرویز جون پفتورت واره دا اکای جون بنویس چهار پس این بتون رزک خوجان خب اکای بتون رزک رقم 4 گرفتیم خیلی بگی خیلی گرفتیم شوی خیلی میکنی خیلی فراد که استقاشایی چیکو که استایی؟ کی؟ بابنی چی راز بود؟ آه یک سش وارد 5 گیری با 5 نوشته سر تقا تقا هم بزن خیلی بگی نوشته بود صفحه یک گیزو بود رقم 7 اکای صبر وارد اکای جون 7 وارد بگیریم بنویس اکای جون میریم کارتر هم میکشیم اکر بیتون رزا اکای بیتون رزک چک تا پرتو اکای جون بیتون رزک بوده بیتون رزک رزا کی کجا بیتون بیتون رزک رزا گفتی زیرو نه بتون رزکه کجا اگه کترام بگیریم رقم 7 ما برادرو یا رقم دیگه 7 می نویسیم چه واره گرمی بعد چه 20 نفر برادرو 20 نفر واره 900 روبلی رقم 7 برادرای جون رقم 7 خوله می نویسیم اومد چه که همونتاش چه بود کی؟ نامنی؟ چند سه؟ چند هزار سه سه دیگه شمونه چک اومد بله بابای بابنی اومد چک اکای 7 گیر اکای 7 گیر چند سو دارم؟ 1800 خب 1800 داری 900 دیگر نمونه اکای جون خب بارا پر شد یا هوا بوکی نامده کی؟ بعد نیکم بگو چکش 1800 اومده در جا سبیل خلیج دا خون اومده خیلی سبیل دا الفت بود 7 وارا نه خب وارا نباشه جدی اکای جون رقم 7 برادران خوله تیز کنیم اون جا آخران چه هیلالی دین اومده تمام چک شما نگه 3 میلیون اینو کاش بسیم
چه کردی بابی؟ بابی که فهمو؟ نه روزه دارو میکنه. بابای بابی تیا ماشینی شدی چی فکر پارتون تیجا شک جی پارتی بابی بابی مودا. ای من کابوجی چخیر شما نمیگذره. خب بابای بابی در خمر در کدام رقم پافی رقم طبیعی 8 تا 5 زدی آخرش ما هم خیلی نمره نویسگی هم جدا. مراجعه پارت یا نمره طبیعی. خوابی چی تا سلام چی سلام این بوزره یک برو برید میشود تمام پولا گیری چی با نه اکا کایی که ما خواهم وقت پل جا بگی خب اکای بتونیزه که چک شما بین خب اکای بتونیزه که چکش رقمش پستای 4 7 900 روبلی واره برادرو اکای باب دیگه بر چک تاوی که بیخیل دام واتساپ پول یگون رقم ما نیست داون نمبر پافتایی یگم رقم ما ده همجا نویسته که وجود نداره 7 برادر نداره واره رقم 4 7 900 روبلی واره 20 نفر این برادران در رقم دیگه چند برادر رقم 2 6 یک سر دروار 6 یک سر دروار 5 بابین دروار 5 بابین دروار تمام بابای باب میگه بر چک تبین اکای جون خب 4 هفته ایب شونیم میریم برادر رقم 4 هفته خوشمندا باشن 900 روبلی واره 20 نفر این برادرای جون 900 روبلی واره 4 هفت خولیه ما چک بابی کشتیمش برادرای جون خب خوشمندا باشد 4 هفته تا کارت را درش کنه بنویسه 900 روبلی واره تاقا کارت را بکشتی تمام اکای جون ما گوشه بود او رقمایی که خود پافتگی اکا یکم رقم ما نیستن خب دو تقسیم میبرم برادرها میریم دیگه سوزوندید پولنی ویران شده چی؟ اکای پرویز جو یک سه برادر آوردی 400 داری اکای مونیس رقمی 6 برادر بود یکی 200 داری اکای شیروان دو برادر نولم اکای باب دید رقم 5 برادر آوردی مینوس یک نمازه برادرها کدام میزنه 4000 آشی شوه 1 22 تا خب 2 10 تا 3 11 تا 5 30 تا 6 21 تا 5 با 30 بابای بابنیک 4000 آشی چوکای جون هم پول در خدمت همجا مینوس میکنم پول در شرط که من همجا مینوس میکنم یک سه و هفت باب نیزا چطور شم بگیریم نولا 1800 خرجون 1200 شما نول چطور خب 1 مینوت خب 4 هسته رقم 1 3 1 3 نه 1 2 چخالی بود بول بید 3 و 7 اکای کی 1 2 اکای پرویز 5 6 اکای بابنی 2 5 3 5 6 صبر چند بیشتر خب پرویز 1 2 صبر 3 و 7 مونیس 4 بابنیک 2 5 تمام هفت چه گرفتم دا بچه توری اکای جون همه چک دارم پول دارم شدی چه خب میریم برادرو اکای بابنیک رقمی ده نبود 5 6 گرفتم اکای جون خب 1800 وزبرا که در کارتت مون بستم
من همینجا مینوسش میکنم ویگری شد نریم 25 باب میشه نیست 5 6 یا والا که پلی دیک شبرو را پلی دیک خب دو تقسیم میبریم برادرها میریم ماشینی شده خانم چه اکای صبر 3,700 داره اکای پرویز 1,300 داره اکای مونیش 4,900 داره اکای باب 6,5,900 داره شیبه 1800 چه مینوس کنید 2,800 1800 یکی مزورا های 300 گه برای دیگه خب بریم رقم 1 10 تا 2 3 توز کیا؟ کوی کامش کوی 2 3 توزای خب دالشی خیا هوش میکنیم 10 4 10 5 21 6 10 7 12 دالشی هوش خب هفته رو برادر ریسکی می نویسیم هفته رو ریسکی می نویسیم برادر خیلی موجود چلی نشته که بعد ریسک هم کشیم کارتا کش همین یک چیز اورنگ دیگه من خیلی بود کارتا را زدش کنم کرده کشم نه 3,700 پافتور پرویز پافتور اکای منیس پافتوری اکای منیس بنویس اکای منیس 4 پافتور چطور آورد اکای پریزه رقم شد سوغلت کرد خب میبرم میریم برادرو اکای صبر 600 داره اکای پرویز یا رقم تا حساب نکردیم 500 داره اکای مونیس 600 داره اکای بابنیک 300 رقم 1 10 تا 2 20 تا 3 20 تا 4 32 تا 5 20 6 21 7 22 4 و 32 اکای مونیس اوش چوکای جون من نویسه برادرها هم اکتسا پاپ پافتورم می نویسیم بس که با مونیس پافتور ها پافتوره شطور برو این نارد بینم جورای جون کارتا سخت با تو شدیم کار جریالی بچ برادرای جون عذری زیاد کارتا پرید خب ریسک کردیش میکنم این جمونده اینجا میگیرم اکای پرویز چورنی مدار داره بابنیک 700 داره صبر نولن مونیس 200 داره زوریبان یک مینوت آه یا برگه باید بین نه اوزادم ببین باز ببینمش با پیش همم بله هم کسا با پیش کدامی میزنه برادرای جون کاک 10810 روبل اوشو شود باب نگزنه 1820 روبل 10 روبل اینوی تاوش چوتال 1700 کنه بگیری شویم 1 2 3 4 5 6 7 خب رقم 1 خوندی؟ رقم 1 10 تا 2 20 تا 3
32 تا 4 20 5 20 6 22 7 21 3 با 32 Akay sabır. акай сабр ошичав акай ҷон хоб Var mıyız? Tamam devam ediyoruz. Göbek ya. парвиз як севу ҳафт Ya. Çubaya. чива ки як се ҳафт ҳафтаро менависем The pasta. рақами ду паста акай парвиҷон бинавис хоб дастаи кас гуридиш кинем Pastor akay var mı? охи се гирифтам ҳафтор мабни панҷи шаша Akay var mı? The sadr bu pasta. Hani siber kafalaşa. ака биё пафтан сар коди саду парто ду чор бародаро ду чор холия менависем мардуми тамошобин хоҳишмандо 20 нафарем бародаро рақами ду чор холия Ne pasta? Sadr bu. не садр булдоши на парту вара шуд не акай ҷон акай мурис рақами чору пафторай ай бози 300 чору пафтор боша акай ҷон рақами ду холи мемонад Tokayakı Paris'te. парвиз ото хаягир Çok. O yüzden Paris'e bekliyorum. рақами дира бародаро кида бинависем хоб рақами ду ай номи ширкати тач покер апай сафияхона туҳфа рафтем буже туҳфаш кадем аки туҳфара гуфту акай мунисҷон баъд нависти рафтем уже падарка бирафт хамид вай раҳмат навистам Magaki, bazı gazeteler de iki çekiliyor arkasında kimse. Şey diyorum bu. Evet, de gazetesi olan orada. ҳамдина баъде ки ҳамин декша сӯзон бечора тавозира ба худ нестай хоб мебарам мерем бародаро кадоме мезанам Konuşa. як 800 шишаҳо Akay Parviz yak çordu. Sadori akay babni. 5-6 sadr buldum. Akay sabır sevaf yazor. Sadori akay mulis çok akay yazor açsat. Afay safiya padarka. рақами як 22 2 11 3 11 4 10 5 22 6 20 7 10 бародаро вара дорем 900 рубли риск менависем хоб рақами як қати рақами 5 акаи хоб парвиз қати акаи бабник дадиям ём ча акай мунисҷон 4 дварада акай ҷон Çok yakı çabuk var adaka. яки 5 ҳафту се дварада пас Hafta sepas. хоб рақами 2367 2367 бародараи ҷон менависем 2367 рақами 2367 бародаро менависем 2367 хоб акай мунисҷон вараш дагай 4 варада акай ҷон эфирта пеш ки як биниш акай ҷон эфир дабше қафоя 20 нафарем бародараи ҷон 20 нафарем рақами 2367 900 рубли варая менависем
4 вара. Бале акай ҷон зинда бошӣ, гирифтам 4 бикашиш. Ҳар мунда 3 равно ҳеҷ кас намедурӯяд. Чӣ бане? Бобои бабни як аз дуромад. Хоб бозира зарешка намекунем, бародаро мекашим, бози 300 давом метиҳем. Не садрубли варая то картара алдараш канда бинависе он нафар дурояд. Фақат сухан ки бобои бабни, фақат сухану чакер. То вақт тага дамҷа гап зад. Ҳазор 800 рубл сухту. Анам ташкир. Он не бо 4 та 5 рага охириш да бин охир ягон ҷой буд. خب برادر دو تقسیم می‌کنم. خیرت کمای برای عمو. خیرت کمای تقدر میگه خیرت کمای برای عمو. خب رقم 1 4 5 بابنیک وارد بود برادرو میکشیم. قدم میزنه 2400 آش شوا. رقم 1 21 تا بدای. رقم 4 10 تا بدای. رقم 5 بابنیک 20 تا بدای. رقم 1 با 21 تا ошу чавакай парвиз 2400 37 гир 37 гирифтум дакай ҷон. хоб бародарам менависем. хоб 37 навис як акай парвиз ҷон. хоб як ду та мегирим акай парвиз 37 якум нависак ду бор думаду навис бо. хоб рақами 4 5 6 4 акай мунис 5 6 мемона бародаро. хоб бозира тормуз намекунем менависем 4 6 5 6 Да, акай парвиз гирифтага тамом. 4 гирифт. رقم 5 6 برادرها در رقم دیگه می نویسیم بازی را ترمزی نمیکنیم. 5 6 برادرها 20 نفریم یا لایک ها را میزنیم. پاپ راتسکی لایک پول نمیگیرم برادرها. خب با لایک هم خب شام قدر ویدیو توپ ده میخیزه. خب رقم 5 6 در خواهشمندان می نویسیم برادرای جون. در رقم دیگه مونده می نویسیم بازی را سرشکه نمیکنیم. بیست نفر در برادرها در رقم رس کردیم. 20 نفر در رقم 5 6 20 نفر برادرها در رقم اجرات کردیم. 20 نفر می نویسیم برادرای جون. بگی 5 6 بیا بگرفتم. اصلا вообще اصلا بنویس نویسه 3 تا بگی 5 6 6 5 نویسه بود. 3 تا کتی. значит اصلا شایروش تاگی. تمام. اصلا تا وایرون که بابری جون نگرفتیم. تاوش успокойте جانتا. Bavnik, bavnik gaftar, wat pul afar. چه فاته. 500 روبل کارتو بسته کن. 500 روبل. نه. زیادی دستگاه نیست. بله. هاون میگه کاری نکنه بابلی یک 10,000 پارت یک وقت تاگا بگی اون چه خورده گرد. همین سفیه را دام. آخرش هم کتابه تمام بود. گاب میشم. ویه. چی؟ همین سفیه را دام. سفیه را دام که اون گاب میشه افسای. چی گاب میشه باشه؟ خب یک دوش شدی چه خون؟ акай парвиз 2 6 300 доре акай бабник 5 6 минус 500 акай 3 600 доре акай мунис 4 600 доре. رقم 1 20 تا برادر. رقم 2 20 تا. رقم 3 22 تا. رقم 4 12 تا. 5 20 تا. 6 20 تا. 7 20 تا. 3 با 22 اکای اکای صبر و شد شما میروز دعا کرگی نبوده چی؟ اکای صبر جون اوشو چاوا اکای جون 3 و 7 از اوش پارتو برا WhatsApp da najsa kao.
واتساپ ننویس اکای جون میپرتویمت 3 و 7 یک دو رقمی 4 5 6 رقمی 4 5 6 سه رقم نویسیم برادر، سه رقم 20 نفریم. ناز یکم پرتیم دکم 4 5 6 ما رقم چند nasıl bura 600 600 دیگه داری اکای جون ببین 4 5 6 است بگیریمش بگیر شب اون اکای جون 4 5 6 4 5 6 4 5 بازی آخرین نامه که خون شدی چه یک دک سلام سیمانک اکای پرویز 6000 دوری اکای بعد 4 5 6 از مینوس 1400 اکای ثابت 3800 دوری مونی رقم 4 اکای جان 300 دوری خب رقم یک نه برد نه 100 دورم یک 11 خب بازی 2 31 3 10 4 11 5 22 6 20 7 11 رقمی 2 با 31 اکای پرویز اوش چواکای جون بگم نو واره که خوندی کن خب اکای جون واره در آمده بودی اکای جون خب نخوندم بخاطر است که کجی شوار 1800 داشت اکا جون یا بار اومدی نه 100 بود با یک کارت اومد واره در آمده 100 مون با یک کارت در آمده پفتور پرویز 1 2 3 و 7 4 5 6 چند همش پس اونا شاه باره تمام یکی مزور است پارتو برا عدنون پارفا برا 1400 عدنون نه 100 رو بزرش کن رقم 4 5 6 خوله برادران می نویسیم آج ده که کیه ده که پرویز در که پرویز 3 و 7 رای 4 و 7 رقم 4 5 6 برادران می نویسیم سه رقم دیگه 6000 قدرم این باشه 6000 18 نفر این برادران سه رقم خوله می نویسیم رقم 4 5 6 این همه گذشتی دو میگیرم خب در یک جای دستی اکای جون رقم 4 5 6 اکای جون رقم های خولی را با نقل کردیم اگر پرویز 5000 رو درم رفته باشه که دلچی میده یه مایل هم 900 دوری اکم 300 رو بلگی های خدد مایل هم تمام جون ایران های کجو خیزون تمام ایران تاجون ایرا اینجا بخزم برای اینجا اول خمید برای که گویی اوله و خمید حوزه هم مخرب میشن رقم 4 5 6 برادرها 4 5 6 خوله سه رقم می نویسیم ایرا دستش میدونه دینه اومدم خیر دیگه بود گسوز آنکا سه رقم خوله برادرها می نویسیم تمام اکای صبر جون حوزی کلیمت مکا بلند مردم رقم تمام اکای جون کتا بگی گاته صبر
خب رقمی 4 5 6 برادران سه رقم دیگه خب می نویسیم دورمون رقم 15 نفریم سه رقم 4 5 6 300 روبل نرخ کارتا پریز 1800 خب کالی چی رو بازی میکنه ازور کم تاک میشه امان جون برای زیبش امان جون حکای پاس اوه این خیلی گفته خب کنم رقم 4 5 6 سلام محمد علیکم سلام اکای یوونی بچه چی یوونی بچه اکای یوونی بچه خوش اومدی اکای من گام نیست چون خیلی بیاد تخم بدونم بخورم توجه من برای شکانت هستیم گشنه برای بایدیسی رقم 4 5 6 برادران رقم 4 5 6 می نویسیم سه رقم خیمه کشم کنم خیمه کشم برادران بازی را زرشکن هم اکنه می نویسیم بازی را زرشکن هم اکنه می نویسیم سه رقم دیگه رقم 4 5 6 20 نفره من 20 نفره در بین 20 نفر 2 نفر بر اومد داره برادران می نویسیم 4 5 6 شروع نه بنویسیم برادران من بشین که چخ شده که دفتر را بشنیم نره دفتر پیش نمونه 20 نفر 20 نفری 20 نفرن برادران لایکا سس لایکا را نوازش میکنیم برادران می نوازیم 4 5 6 ویدیو بودیم بسر این نره من چند دارم بین خب چند دارم اینا گپ بزن کی؟ پرتا پردیم 300 روبل داری؟ این نیست آه 300 روبل 300 داره؟ باز بخصا نام میشه باز ندارم بگیرش شکیری انجا اون نیست گفته سر مونیس گفته ایسا خب من مونیس گفته ایسا مخواه بازی رقم روی نبود کن 4 کرد باز گرفت باز یکم رقم در وردگه نه 300 داره تنی هم نیست اینو باشه خب 600 جبار در ورده اینجا آوازی آخه اینجا چی نمی نوز کاری 4 5 شده با بینویسی 600 دونه همینی 4 5 6 بازی کرده یکم بله. 1400 با پرتاف باب نیک بازی کرده گه آخی دختر باب نیک بوز کرده نه 4 4 5 اینجا می نوز کردی آخی دایی دیدی؟ بین چه هست بود؟ 100 اومد اون بچه همه 600 داری اکای مونیز جون 600 داشتی اکای جون اکای اونی بچه چک شما میریم برادران کارتا را میکشیم خب بازی را زرش کنم میکنیم برادران دارم می نویسیم از بگیری شک گیری کنم بله اکای جون اومد میریم کارتا را میکشیم دو تقسیم میبریمش میریم خب
خب یک دیگه بیتون پس شده چه خواه خواب نویس که بیز یک ده سه و افصد بمونه که صبر اکی کی یک ده سه و افصد اکی صبر سه و هزار و ده صد بمونه اکی کی نونی انگلیس یا مانی بچه 4 5 6 نونی شد نشدی چه؟ رقم 1 20 رقم 2 31 3 21 4 20 5 10 6 12 7 10 خب دو بابا 31 اکی کی اکای پرویز های اوشی چه اکای پرویز خب هفته رو می نویسیم نوازده رو هفته رو می نویسیم رقم ها رو می گیریم هفته اکای پرویز گفتم دو می گیرم چی؟ خب 3 و 7 1 2 رقم 4 5 6 سلام علیکم سلام اکای مرزی برادر رقم 4 5 6 بازی را زنش کنم میکنیم می نویسیم 4 5 6 سه رقم وای سردم کن چندی های اکای موسیدین 300 اکای جون نبوز نشمی نبوز نشمی خب رقم 4 5 6 برادر بازی زنش کنم میکنیم می نویسیم 20 نفریم برادر 20 نفر سه رقم خولیه رقم 4 5 6 برادر سه رقم خولیه می نویسیم رقم 4 5 6 برادر رو می نویسیم 4 5 6 چند روبله اکای کرم 300 روبلی اکای کرم یک رقم 300 روبل پریز 1800 رقم 4 5 6 خوله برادر رو می نویسیم اکای کرم 4 5 6 خب اکای کرم جون چک تپارت اکای جون میریم برادران لایک ها را یک بار پبرد که میزنیم لایک ها را مقصد ویدیو هم قرار لایک بسیار شد تاب دمه خیزه مقصد بازی بیزدش کم میرواده با پیش من پبرشکا میکنم یا اون نترس اینجا من برنی خوش آمده اکای جین زباد و علیکم سلام اکای جین زباد خوش آمدی اکای جون نیست جوی خولی هست اکای جون نه مردم آدم کنه بازی کارتر هم میکشیم میبینیم با کامون رقم خولی بشه کنی نبینیم پلیم پیش اومدگه من در مکتب فقط به های 4 5 6 میگرفتم اون دو سه میگرفتم نه همون خیلی کمش با
باشم ستالتون نه داوش اکای جنزو بود با می‌بینیم پگه که رنگش دیگه شد چند سوم دارم خب اکای صبر جان باز درجی هم اکای جان بخونیم اینا 4 میگیرم آنها ها جنا برادرو شیششون فکر باین مونده فولبین هم داریم برادرو خب کارتر آدرش کنم نگیم تو چکی اکای اجداد میکنم جای خودم تمام اکای جان روزی کشه میبینیم کدام رقم خالی میشود یومانی کجا رفتی اما چه این خب برادرای جان ده تقسیم میکنیم میریم کدامی میزنم که کسیگده 1810 روبل آشو شوه که پرویز یک دو چهار نهصد داره اکای صبر 37 600 روبل داره اکای کرام 4 5 6 9 تمام خب میریم رقم 1 12 2 21 3 10 4 22 5 21 6 10 7 10 4 با 22 4 با 22 اکای کرام اکای کرام باشی چرا اکای جان هفته رو می نویسیم آن همه میذارم من جدا بکنم من که جدا رقم بگم خب 3 و 7 یک اکای کرام جان پفتوری بودیش مگه اکای حویدون دیدی این باب میمونه دست دیدی میگم شکر ریسکی بود پولا برو بابای باب لیسته پشونی دادی چی ها 11 تا تبا کنه اکای پرویز 4300 داره اکای صبر 9 اکای کرام 900 داره خب 1 2 3 و 4 و 5 6 و 7 سیزش برم کی میگه اومده اصلا خب رقم 1 همه را خوندیم رقم 1 20 2 2 توزای 3 20 4 22 تا 5 10,000 میگم 10 آمده 6 20 7 21 خب برادر یک ورای خوشوچه شد رقمی 2 و 4 2000 اومد اگه اکم نه پیشونی زدم سکرتا کی دیگه نزدم خب 900 روبلی ورای برادر رو می نویسیم 2 3 2 4 ورا کرگی 900 روبل ورا خودش منده ورا درو 3 پفتور خونی پر خب اکای جون ورش نگه اوزی اکای جون اکای صبر ورش اکای جون خب ور نگاه میکنیم خودش منده ورا درو 5 بگی اکای جین زبود 5 میگه رقم 1 3 6 7 ها 5 6 کی میگه اکم 5 6 گی میگه 5 6 گرفته نه شما اکای جون رقم 1 3 7 900 روبلی ورای برادرو برنامه کنم اکای جین زبود ورا میکنه اکای جین زبود 5 6 ورا ده اکای جون دیدی شما گرده یا کتبه کسی از سایتی دیگه رقم 1 3 7 5 3 از سر پشت و دیگه گیری نه ها پابلیک سرویس رقم 1 6 7 مو یک اکای پرویز رقم 6 7 برادرو در رقم دیگه ور پولا برات گار میکنیم همه سه نویسه بعد دیگه چوکاده مردم подожди اگر بگی دیگه رقم 6 7 چند برابر؟ چهار دوش چهارم
بابلیک رقم 6 7 مونکم 2 4 بود یک ادرو و پرویز 5 سر و جینزو بود تمام روز 5 رقم داریم بریم رقم 6 7 برادرها می نویسیم 6 7 دو رقم اکای محمدی همه 6 7 نمیزنم سه میزنم افکو نه با خودش دیگه هم 6 7 میبریده و شکای محمدی بگی اون کس گیره با خود دکت تجربه باید میکشدی خب برادرها کشیدن میگیریم بازی خرنگ نشود خب کشیدن میگیریم مقصد یا اون نفر نویس 6 7 خولیه تا شما خم کردیم 6 7 برادرها دو رقم می نویسیم نه محمدی اگه هم 6 7 میزنه باشم خب میکشیمش میره وقتی کرام ما با 6 7 نمیخونم سه با چکر شکی بر میگه وارم میشن بس سه وقت کشم که وارم میشم سایبو کدوم تجربه داری سخت آورده تمامی که همجا بس یام جونه رو که خد ما در کوریم خانم شکم اکای پاریز یک بار درو واردی دو بار دادو 3400 داره اکای کارو 4 بار دادو 900 داره اکای اوگیزو با 5 3 بار درو واردی 200 روبل داره خب 1 2 3 4 5 6 رقم زیادی باینده خب برادرها کدای میزنه 4000 اوش شوا رقم 1 20 2 20 3 21 4 20 5 23 5 و 23 اوش چه کی با جینزو Sorduğuna mesaj da. Sorduğuna mesaj da bakıyorlar. خب 3 و 7 اول نویستک 1 دو نویست 5 3 خب 4 5 6 اکی و جینزو بود یک خود دیگه پول داره اکی کرام دا میگیرم خب بعد دخل میگیرم اکی جان رقمی 5 بود فقط تمام یعنی سمت که بود اکا 4200 داره خب اکی کرام یا رقم دا پس که یا رقم تا اون کسا گیریم اکی جان اگر جلنکت باشه رقم 5 تا پس میکنی اکی جان دا اکی و جینزو بود گیریم نه یکی باشم میریم 1 میلیون اکی و جینزو بجو 1 میلیون اکی جان اکای سموزون مودا پول پرده از اون اکی صبر پول میپافتی اکی جان خب باز یکی و جیوم یک خود پول داره اکی جان میگیریم پول رقم اکی صبر پول پرتو مودا اکی جان ما کارتر هم میکشم خب کی را کول کردم اکی جان چی را کول کردم 8 9 اکی بابلیک پاس بدای سمه ها اومد نه سمه کشترگه اینترنتی واتساپ زنایستم نولی نویستم گفت اکا چند دارم نول نویستم شد نرفتم گلی چهار گفتم اختا اکا پول تاج دارم اکی صبر بختش داریم اکی جون پول ترسکی پارتو کارتر اکشه دست نه دست نمیگیره زاکه و جینزو بخون میپارتم بسه همیشه خب اکی بابلیک جون
Hamasana akay babnik. اگر بخوام پرتم شد نکی نمیشم آخره میخوام پارتو akay جون میخونیم شب پرابلم نیست. اکه خیلی نمیشه وزیر از ادشکه دوری دکه کی میتیمش آلیا نه چیز آباده ها؟ 3 hafta. آز میبینیم همه برادر رو تمه را کشته میریم. کیه؟ نه آمده کنم سرش کم بوزی خنکش دسته. بوزی خنکش دسته. خب اکای و جین زبان رقم 3 hafta صوت کنم اکای جون. نامه کمتا تا پرتا کم 600 نیست اکای و جین زبان 3 hafta صوت کنم اکای جون. داخل گیرم. بگی رفتیم اکای و جین زبان رفتیم. رفتیم او جیزو بود رفت 3 خانوش. اکای پرویز اکای پرویز رقم 128 دوری اکای کرام 456 نوله و اکای جیزو 37 3600 دوری رقم 1 20 2 10 3 21 4 20 5 21 6 22 7 10 6 با 22 6 با 22 اکای کرام باشه چرا خب اکای بابلیک شوخی میکنه برادرو خب شوخی از گره میبردیم کپ چپ لشین در کنسته خب پافتور اکای کرام پافتور اکای حاجی جون رقمی درا بگیریم از اکای حاجی نه یک درا پاس خب میخونم اکای بابا دی خوندن 10 منیت را اجازه نمیکنم کای چک پارتو اکای جون وزیر خنه کردی اکای اکای حاجی خودت پول پرتو اکنه اکای حاجی ریسک اکای جون چک تا پارتو ما کارت را کشیدم میگیرم رقمی 10 اختای خب 3 و اکای حاجی زو بوده 4 5 6 اکای کرامای خب کارت را کشیدم میگیرم اکای جون چک تا فقط شوخشکی بازی خنگ نشود نه گاب نه تو برای من کار میشونم 1 2 3 4 5 6 7 اکای حاجی کانتا سردخشی گیا که اومد چکش اومد بیا اپل خون اکای پرویز رقم 1 2 500 دوری اکای کرام 4 5 6 900 دوری اکای حاجی رقم 2 600 دوری اکای حاجی زبا 3 و 3000 دوری 3000 خب رقم 1 20 رقم 2 12 6 فویده نکرد 3 20 4 11 تا 5 10 تا
6 20 رقم 7 رقم 7 11 تا خب 20 12 20 11 10 20 خب 1 3 6 برادران رقم 1 3 6 900 روبلی وره 1 3 6 20 و 20 برادران 900 روبلی وره می نویسیم. یک سه شش نه روبلی وره برادران می نویسیم. 5 اکه و جینزو بود برادران وره اگر میکنیم گپی وره رقم 2 4 7 2 4 7 سه رقم دیگه خب ادامه بودگیده نکشیم برادرای جان. یک سه پنج شش برادر 5 6 بیاد 1 3 5 6 خونش موزی اخرین نمیکنیم نکشیم موزی 300 اکی پرلی یک دور عدبت 2 500 داره اکی ترام 6 دور عدبت 900 داره اکی و جنگابات 3 دور عدبت 5 دور آوردی 200 داره میرم برادرها خب 1 3 5 6 خب کدام میزنه 2 400 و 6 شوه خب رقم 1 رقم 1 20 3 21 5 20 6 10 3 و 21 اکای و جینزاباد آشو چواکای جان با 21 10400 روبل خب ای بازی نو می نویسیم رقم را خب 2 پفتور های 4 5 6 خب رقم 1 3 7 5 3 اوش اکجا رقم را گرفتن خب 3 و 7 گیرم رقم 1 اکای پرویز پفتور های رقم 5 کتی اکای کرام پفتور کد اکای جان پولو رخون سگی خب 3 رقم 1 7 بمونه برادران رقم 1 7 رقم 1 7 خوله می نویسیم یک اکای پرویز رقم 7 رقم 7 برادران رقم 7 می نویسیم خب اکای و جینزا بودا گرفتیم میریم برادران خب بازی خریم نشوه کارتا را در او در او کشیدن میگیم خب گرفتیم شکای جان میریم اکی و جیز 300 داره اکی کرام 4 5 6 داره اکی و جینزاباد 3 و 7 900 داره اکی پرویز یک کتی 200 داره میبرم میریم برادران رقم 1 300 داری 300 داری اکای جان 1 22 تا 2 10 تا 3 20 تا 4 12 5 20 6 20 7 10 1 با 22 اکای پرویز اوشو چواکای جان خب می نویسیم ای بوزی نو رقم را
خب پافتور باشه برادر است که پافتور می‌نویسیم. پافتور تو پافتور کی ها چند سوم داشت ها کی کارم اکی کارم پول بپرته اکی جان اکی او جنزا پافتور رقم ده اکی جان بنویس خب تو چه که اکی کارم اونها کارتر میکشیم برادر رو What is? که کارم جون از میخونیم اکی جون اومد خون اکی حجی اکی دل نولیم اکی کارم نولیم اکی حجی زباد 300 داره اکی پری 3 و 7 هم رقم پافتور 300 داری اکی جون که حجی زباد 300 داره 300 خب رقم واره ما چند سوم گرفتیم واره 2400 گرفتی اکی جون سه رقم بود واره 3 رقم واره یک از درما که 2400 بود خب رقم 1 20 2 10 3 21 4 21 5 20 6 21 7 21 خب 4 تا 21 گای 4 تا خب 4 تا 21 گای رقمی 3 4 6 7 خب 21 21 21 خب ایشم 21 خب میکشم یه برگه 4 نفر ده خب بریم یک خانی بوزی هم خیلی که غالیب جان خانم خویده بوزی هم خیلی نسات بایدم هم یک کس میبره یک کس بای میتیم در بریدگی او شامگی یک تمام خاندیشم ای بلد 4 رقمه بود میکشیم باید باید 4 کس نکشیم 3 4 6 7 نه میبرمش میریم 3 4 6 7 آدمایی که 21 بودن یک بار دیگه میکشیمش میریم 3 20 4 20 6 31 7 10 و 31 اکی کارم اوشی چواکی جون 1800 خب 5 3 یکم آدم نویست اکی خب اوجین زبود 5 3 1 اکی کارم رقم 4 6 2 7 یک شگیر 2 4 6 2 رقم 7 میمونه برادرو 7 می نویسیم 4 6 بگیریم ها رقم 2 یا رقم 2 بله 7 7 اخی
یا رقم 7. برادر رقم 7 می نویسیم، یه نفر میگیریم، کارت را میکشیم. 7 خولیه. برادرها بازی رخنه نمیکنه. بازی رخنه نمیکنیم، می نویسیم رقم 7 خولیه برادر. 300 روبل نرخ کارت، پریز 1800. خواهشمندم مرحمت. یا رقم دیگه. خب وره رقمی 3 4 6 7 بده که جون. نه برم. ای کارم 7 گیر میگه. نه پرویز 7 گیر. اگه 4 کس داره و برا نمیشه. 4 کس دکه وره نکردیم، 4 کس کشیدیم. یا رقم 7 برادر، یا رقم دیگه می نویسیم. شهران هر بازی رخنه نمیکنه. یا رقم 7 برادر، یا رقم 7 می نویسیم، بازی رقم نمیکنیم، کارت را میکشیم. رقم 7. شهران هر هفت هم نگیره میره. چه؟ رقم 7 خوله برادر می نویسیم. 7 یا رقم. خبر بود 13 نفر برادر، یک رقم موندگی. اگه پرویز رفت. که پرویز میگه 7 گیر. خب رفتیم. که کرام 4 6 دل سرداری اکر جیزا با 5 3 2 7 سرداری اکر پرویز یک هفت ناله. میبرم میرم برادر کدوم میزنه 1800 آش شما. رقم 1 20. رقم 2 20 3 22 4 20 5 21 6 20 7 11 3 و 22 3 و 22 اکی آجین زباد داشت چوکای جان. خب دالش می نویسیم برادر رقم را. پنج 3
5-3 هست برادران می نویسیم. اکای کی خب می نویسیم خویشمندان می نویسیم 300 نرخ کارتا پریز 1800 دیگه شی نویسه این رقم که تاگی ما اینجا فوش چرا نه چندان اکای کی پفتاری اکای کرام جان شروع نر بنویسه شروع نر برادرای من بنویسه رقم را میگیریم برادر جانو که کرام همین جا هستی یا کنم خب برادران می نویسیم رقم 1 2 4 6 7 واتساپ پول میگذار رقم 1 2 4 6 7 دانستم رقم 1 2 4 6 7 خویشمندان می نویسیم برادران 300 روبل گذاشتی بازیگران 300 روبل نرخ کارتا پریز ویگریش 1800 خب می نویسیم برادران می نویسیم رقم ها را میگیریم چه؟ حتی دکزر پونسیه چه برای دیفیده 2 4 2 4 اکه هنو شیروون رقم 1 6 7 مونه برادران می نویسیم بازی را خرید نمیکنیم 1 6 7 خب سه رقم دیگه 1 6 7 می نویسیم برادران 1 6 7 روی کارتش پرتفته کی؟ کی کرام با فکر نویسه که 900 روبل پفتار هفته که پرتم پفتار رقم 1 6 7 1
ده نفریم برادران 3 رقم دیگه می نویسیم. پال دیگه سر تو آخش اگزر و سوزش است. خب برادران رقم 1 6 7 3 رقم خوله 900 روبل نرخ 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبل. 3 رقم دیگه برادران می نویسیم. 3 رقم دیگه. اکای انوشیروان پول پارتو اکای جو. نه سوارش داشت پر بسوز میشه. زیخ شدی. نمیگم زیخ شدی. بس پرژیوا. بس پرژیوا. 3 رقم خوله برادران می نویسیم. 3 رقم. داشت. کلاش کنم. که محمد کت فونی نال شده بود. 3 رقم خوله برادران می نویسیم. رقم 1 6 7. برادران با نگاه کنن رقم ها بود نمیشه هم می نویسیم. رقم 1 6 7 خوله. خب 300 روبل نرخی کرده پریز بگیریش 1800. خوشمندو مرحمت برادران مرحمت می نویسیم. رقم را می گیریم. کجاسی؟ برادران 3 رقم خوله می نویسیم. رقم 1 6 7. فونی رفتم. خب رفت نمود دوش رفت. سه رقم خوله برادر جون می نویسیم. 300 روبل نرخ کرده پریز 1800. سلام علیکم. علیکم سلام. اکای حمزه خوش آمدی اکای جون. برادر رو می نویسیم. خوشمندو مرحمت 3 رقم خوله. و با نگاه کنن رقم بود نمیشه می نویسیم. رقم را می گیریم برادر جون. شش هفت اکای حمزه میگه. 6 7 اکای حمزه گرفتیم اکای جون. یا رقم یک اونا برادر اکای نشون چک بافته. خب یا رقم یک مونده برادر رو می نویسیم. یا رقم یک بازی را زدش کنم میکنیم. یک اکای کرم. اکای کرم یک گرفتیم چک پارتو اکای حمزه چک پارتو. خب بریم کارت را میکشیم. چک کردم با هم پروپار دادم. کشش میپرتم به تشویش.
Tamam akay karom yagom juta gam nabosh. Akay jon mekashim. Xo'p akay kiyam. Akay hamzam chek apat akay jon. تقسیم بریم میریم برادرها 1 2 3 4 5 6 7 اومد چه کن اکای کرو پول پرتو اکای حمزه شلون لب چکر گزوی بگیریم اومد چه کنی خب تو چکون همه بردارو کارتن اهو اینا میکنیم چکون همه پرتویم پارت آکای کارم پارت آکم بیدار داریم اکا همزگیم خطب اکم اومد چه روش؟ شانسما؟ سرد اکی؟ شایی صد رو بولمه گذاشتن نه باید نمه حوزمه پارتمون برای 600 که کی کرم چی سر وقت رقم یکا کی حساب کنیم برادر رقم یکا رقم یکا کی گیریم برادر کارتا را کشیدیم ما در رکای پرویز گیر رکای پرویز پول پارتا رکای جون تمام رکای جون 3000 رکای حمزه آمد اگه خد 3000 رکای جون واتساپ بگذار پول واتساپ گذاشتن این نگاه نکن اومد اینکی خونش اکا جیزا با 5 3 اون سادره اکا پرویز اکا نالم اکا اندوش تو نالم اکا همزار اکا 6 7 400 خب میریم برادر رقم 1 11 2 30 تا 3 31 تا 4
10 تا 5 21 تا 6 12 تا خب رقم 7 21 تا خب درام زور بوده نکی 3 جکدش با 31 اکای این زبا داشت چواکای جون برادرها پافتورو بنویسیم 5 3 پافتورای 5 3 6 7 1 2 4 رقم 1 2 4 رقم 1 2 4 3 رقم برادرها می نویسیم اکای صابر جان 2 4 یا رقم 1 میکنه برادرها یا رقم 1 برادرها اکای صابر جان پول پارتا بازی را خنک نمیکنیم برادرها می نویسیم نیست که بازی را خنک نمیکنیم رقم 1 برادرها یا رقم مونده خب اکای صابر جان چک دفعه افتنگ یا خد پول پارتوی رقم 1 بود 1 اکای انوشیروان خب میریم برادرها اکای انوشیروان پول پارتو اکای جان کارتا را کشیدن میگیرم خب بازی خونگ نشم اکای جان تگیر وقتا اومد اکای صابر جان اکای انوشیروان خد اکای جان پول پارتو اکای پرویز پول داشت 1 نوشته اکای پرویز جان ای بازی اکای جان اون رقم میگیریم خب 1 اکای انوشیروان نویس گرفتیمش چکش خب اکای جنزابا 5 3 5 صدوری اکای انوشیروان 1 نولیم اکای حمزه رقم 6 7800 اکای صابر 2 4 9 رقم 1 3 کرو 2 10 3 21 4 21 5 21 6 12 رقم 7 21 خب برادرها یکی که هم قرادن کنیم براش با 3 کرو باشه چه اکای انوشیروان بله خوش چه پافتورا برادرها پافتورا است که می نویسیم رقم را میگیریم خب 5 3 پافتورا پافتورا که حمزه 6 7 رقم 1 2 4 خب 4 و 2 4 و 2 که پرویز میگه رقم 1 چه پدرکش چهلی پدرکش چهلی سنجر 1 اکای انوشیروان پدرکای چی اکای سنجر پدرکای چی اکای جون اکای پرویز مو پول میکنه اکای پرویز پول پارتی اکای جون کارتا را کشیدن میگیرم بازی را خنک نمیکنیم برادرها بازی را خنک نمیکنیم اکای جنزابا 5 3 4 نیم تدوری اکای پرویز 2 4 نولیم اکای انوش رقم 1 1 نیم تدوری اکای حمزه رقم 6 7200 اومد چک شد کی آش خب 1 2 3 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 چه نبروش ای روش تقسیم کن برات خب اکای منصور جون کایی که بازی کده اکای جون بعد زکست خب اکای جون خب میریم رقم 1 23 2 10 3 22 4 11 5 10 6 10
7 20. خب با رقم 1 این رفت به 23. اکای انوشیروان باشید چاکای جان باش میشم باشید چاکای جان پافتورا می نویسیم 5 3 پس اکای پرویز قبل سه اکای پرویز جان خب 5 3 پافتورای خب پافتور اکای حمزه 1 2 4 برادر رقم 1 2 4 پافتور رقم 1 رقم 2 4 2 4 دو رقم دیگه برادر بازی را خریم نمیکنه می نویسیم 4 کش 4 رقم شیرون برادر یک رقم دو موندگی می نویسیم یک رقم دو اکای صوبی جان کی پول پارتو اکای صوبی جان پول پارتو اکای جان کارت را کشیدن میگیره خب دو کارت را حلش کنیم یک خواهش کنیم شما خاموشم اکای جیزاوا 5 3 3 سر داره اکای انوشیروان 1 4 2 7 سر داره اکای حمزه 6 7 6 سر داره اکای صبر جان 2 9 خب میریم برادر رقم 1 11 2 10 3 10 4 22 5 20 6 11 7 10 خب 4 با 22 اوش چا اکای انوشیروان خب می نویسیم برادر پافتورا می نویسیم 5 3 پافتورای 5 3 6 7 خب اکای انوشیروان پافتوری 1 2 4 برادر 1 2 4 1 2 4 دیگه شبیه دیگه شده خیلی 4 کم شد کارم 6 بود دست میگیرم کی همه پافتور اکای صبر جان مو در پول پارتوی نه باید دو نویسه گیه نویسه اکای صبح جان پافتور باشی بنویس یک ده اکای انوشیروان رقم 4 میمونه برادر رقم 4 رقم 4 رقم 4 یه نفر می نویسیم برادر بازی را خنک نمیکنیم 4 برادرها یه رقم دیگه مونده می نویسیم بازی را خنک نمیکنیم رقم 4 کده گیریم برادرها بازی خنک نشوه می نویسیم یه رقم 4 بازی را خنک نمیکنه
Як дам кину? чорги якао ҷинзовод агир рафтем нарида якао ҷинзобод хоб мерем бародаро бозӣ хирим нашавад хомиш Ака Ҳамза 670 акао ҷинзобод 534 дори ака Амнуш Анушервон рақам 1 дори салом алейкум ака алейкум салом акаи некрӯз алейкум салом хуш омадӣ акаиҷон бари боло гузар акаиҷон ҳоли шодича як чойит бекашад хоб берем рақами 1 10 2 22 3 20 4 10 5 12 6 21 7 20 хоб рақами 2 ба 22 акаи Анушервон ошу чавакаи ҷон чандум даст чӣ падяд гитисе чорум даст акаи ҷон падяд ошу чавакаи ҷон 6000 болды qarış kadar çi. Panisi aka o gizobu. خب 5 3 هفتاد 5 3 هستای می‌نویسیم باردار کلمه پس بنویسیم هفتاد هفتاد یک دو هفتاد اوشو شوا کم اوشو شوا Oşu çavaka Anuşervon oşu çariz kakajı. 4 6 7 سه رقم برادر رقمی 4 6 7 Aka Hamza paftoro. نه نیسته Ka Hamza can paftoro aka ma. رقمی 4 6 7 برادر می نویسیم 4 6 7 Анушервон брат ош але бародар дим эфири мо дакум кадом мебарид ягон каси он гап чап лиши надора фақат ош мегӯяд Xaris kayo. Кто не рискует меган не пьет шампанский. Кто рискует пьет шампанский. чӣ ман Мақсад тамом риск мекунад шампанский мекунад. ҳар кигон раби Чай гомадан? Aka Hamza 2400 pardon. نویسایی شش و هفت aka Hamza. ман акаёҷин зобот барои чӣ барои хизматҳои шоиста Барои дастгириш. Нарида aka ҷинзобод. Ки Hamza 64 чанд мемонад? як рақами 4 бародаро як рақами 4 15 нафарем 2400 Hamza 67 چی؟ چون 5 3 نه که ҷинзобод 4 нагирем як рақами 4 бародаро бозиро хирак намекунем چورگی چورگی یا ҷинзобод нарида акаёҷин зобот хоб мерем бародаро бозӣ хунем бозӣ хунем нашавад картара мекашем
نشستی واتساپ بوده خیلی هم وقتا بکنم او واتساپ تشکر زنم به تقسیم میبرم $3000 پارتو شد اکه هم شروع واتساپ بنویس اکه جون خون اکه همزه 6,700 اکه و جینزابا 5,400 اکه همیش یک ده 500 و زی 3,000 شن پاکون داشتن هستم رقم 1 20 2 22 3 20 4 11 5 22 6 21 7 10 برادرها یک ورای بقگی داریم رقمی 2 قطی رقمی 5 2 5 که همیش 5 اکه نویست مکان خب تمام اکای جون 22 با 22 برادرها 900 ورای 900 ورا ریسک ورا گار میکنیم 3 ورا اکای و جینزو بود رقم 1 4 6 7 آرش بابا بابا چو کدی کشتی 6 7 ورا اکای حمزه جون پاکم نازده میتونم های پیغمبرم قدیش شخوشون هم که مو پیغمبرش میاد آمد اکام رحمت پاکم زنده و شکر شیرمون رقم 1 4 برادران 900 روبلی ورای خویش بنده باشه بنویسید این داغور در روی دیدی معروف میدونم دوست مونبک چی ده؟ داره نواده؟ ساز همجایی رقم 1 4 برادران کارتر کشیدن میگیرم مینویسیم 1 4 تا باشه میپوشونم قدم باشه خویش بنده بنویسید در میره میگیریم تابوزی اکه همزه جون رقم 6 7 بر از روادی داریم اکه و جینزابا رقم 5 بر ادب 3 از روادی از آدیسه داریم اکه همیش شروع رقم 2 بر ادب 200 داریم برادرو به تقسیم میبرمش میریم کدام میزنه 4000 ویگریشه خب 2 3 5 6 7 2 3 5 6 7 5 6 7 1 2 3 4 5 6 کارت زیوتی باینده رقم 2 11 رقم 3 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 7 و 21 اکای حمزه اوش چواکای جون 4000 بنویسیم برادرو ای بوزی نو رقم را 5 خب 1 3 نه 5 3 خب 5 3 هستای 5 3 6 7 اکای حمزه پفتوی اکای پرویز 1 2 4 رقمای خلی را بین اکای جون 5 3 گرفتگی 6 7 2 رقم 4 یا رقم 4 برادرها بازی رنگ نمیکنه می نویسیم 4 رقم شیرمون رفتیم خب کی پل پارتی ریسک کرد اکای پرویز جون پل پارتی اکای جون یک دیگه اکه پرویزه
اکای حمزه رقم 673 داره. اکای جینزاباد 53600 داره. اکای انوشیروان 4 کتی 1800 داره. اکای پرویز 1 دونه آمادگی اکای خب رقم 1 12 رقم 2 10 3 21 4 20 5 21 6 20 رقم 7 20 برادرها یک ورقه دیگه داریم 3 5 3 و 5 هر یک نفره یا اون کس دوره وره میکنیم ندوره خب میتیمش بازی 300 دوام میکنیم اکای حمزه میدره. اکای انوش میدره. اکای پرویز میدره. 3 و 5 21 21 وره دوره اون کس ورش بکنیم 6 7 6 7 اکای حمزه وره میگه وره اکای جونا 1 2 4 1 2 4 ها که باشه گرفته میشه اکای جون 4 اکای انوشیروان رقم 1 2 1 2 اکای پرویز وره ده اکای جون خیلی از اون باشم اکای پرویز 1 2 وره ده باشه اکای جون وره نویس رش کنیم کارت را 1800 پارتوف خب برادران وره پر شد سر شد میگیم نه همه هم رقماش خاموش اکای حمزه 6 7 وره دروده. از 600 داره. اکای جینزاباد 3 5 وره 600 داره. اکای انوش رقم 4 وره دروده 200 داره. اکای پرویز 1 داره وره دروده میره. میریم برادران کدوم میزنه 5400 ویگریشه خب 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 5 6 7 خب رقم 1 21 رقم 2 30 تا 3 3 کرول 4 10 تا 5 3 10 6 22 تا 7 11 تا هر دو رقمش ترینکه زد. خب اکای آجینزاباد آش شد چوکای جان هر دو رقمات ترینکه زد یک سی اکای پرویز خب اکای جان وره بد اکای آجینزاباد یک سی را پیش خیر نویس اکای جان خب ما خونی بازی را خیلی سختتر میگیرم بعدی وره کدام پیش نویس دعوی میریم یک سی اکای پرویز اکای 6 7 خوش آمدی اکای دیلوور 6 7 اگریف اکای 3 و 4 نه 4 و 5 بگیریم اکای آجینزاباد رقم 3 را گرفتگی اکای جون رقم 2 میمونه اکای دیلوور جون یا رقم 2 مون پنج 4 گرفتیم دیگه رقم 2 مونده درا اکای دیلوور بگیریم دو اکای دیلوور خب کی پنه پارتای مودم اکای دیلوور پنه پارتای میریم اکای جون کارتر کشیدن بگیرم دو بازیگرای سخت پیدا شد سعی کرد همه اکای دیلوور در کلوشتی کافی را پیش باید کنیم دو تقسیم برادرها میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7
خوبه چک خب برادر چک اکای دلاور بیام میریم میخونم اکه همزه 6,000 روبل داره اکه اوجین زابا 45,400 داره اکه پرویز 130 که دلاور رقم 2,300 داره خب رقم یک برادر کدای میزنه 1806 شوه خب دو توزای رقم دو 21 تا 3 20 تا 4 21 تا 5 20 تا 6 20 تا 7 20 تا 1 و 22 اکای پرویز اوشو شوه اکای جون خب می رویسیم برادر رو 5 نوشته اکه بزرگ خب اکای جون رقم 3 کتی بزرگ اگر پس کنه میگیریم اکای اوجین زابود خب 6 7 اکای همزه پفتورای اکه دلاور اکه کی می نویسیم خب پفتور رقم دی اکای دلوار مونای اکای پرویز یک سش پفتورای اکای اوجین زابود 4 و 5 تا گیریم اکای جون پنج چهار پس تمام اکای جون پس باشه پس خب رقم 4 و 5 خاله خودشمندو می نویسیم 4 و 5 4 و 5 اکای دلاور 4 و 5 هم میگیریم میگم اکای دلاور جون 600 پرتو میریم اکای جون پرتو خونش اکه همزه 6,400 داره اکه دلاور 2,4 نولم اکه پرویز 3,200 داره رقم 1 10 تا 2 20 تا 3 21 تا 4 22 تا 5 20 تا 6 20 تا 7 12 تا خب 4 با 22 تا اکای دلاور اوشو چوکای جون با 22 خب پفتور رو می نویسیم برادر رو پفتور رو می نویسیم کنای پفتور رو می نویسیم پفتور اکای دلاور 2 4 5 200 روبل پرت اکه همزه اکای همزه 200 روبل پرتو اکای جون رقم 1 3 اکای پرویز پفتوره پفتور ها پفتوره اکای همزه چند خیلی پرتوره 200 روبل خب نولش که نه پرتوره ساده بود اینو شرکت تاج پوکت برکر اکای همزه نه پرتو اکای جون 200 روبل اینو شرکت تاج پوکت چخیلی به چوگیر شدی چند؟ اکه همزه جان پرت طرف شرکت تاج پوکر و شما پدرکت داده می شود 100 روبل نپرت نال شدی اکه خون پرت پفتور تو اکای جون کارتر اکای شده موجه چی؟ جزیرش کنی خونش میره برای موزیک پس میکنیش اکه همزه جان 6 7 نولم اکه دلاور 5 2 4 900 داره اکه پرویز 1 600 داره اکه جان جزیرش کنی رقم 1 نایس بو 10 تا رقم 2 21 تا
3 21 تا 4 10 5 20 6 11 رقم 7 21 تا برادرها وره یعنی وره 2 3 7 رقم 2 3 7 وره خریب بولی ریسک پیش پو میکنید هم وره هم نمیغلطی رقم 2 3 7 وره 900 روبلی می نویسیم برادر ریسک وره پر میکنیم شش و 4 6 4 که جینزو بود وره میگه رقم 1 5 اونا برادر رو در رقم دیگه ریسک می نویسیم کلچه اگه بازی کلچه در پیش دارم کنی؟ نه عصبی نشم. گوشوش برون شدی چه؟ نه. شش چهار که کی اوجیدو بود گرفتمش رقم 1 5 برادر در رقم دیگه می نویسیم 900 روبلی وره خب وره پر کنیم خوشی بعد میشوه 5 بگی اکه 5 گی 6 4 5 رو. سه رقمش اکه اوجینزو بود نشه. پر بشه با. 1 همزه یک 5 سه رقمه گیریم دکه اوجینزو بود های بگو ها باکی باشه برفتیم اکه جون پر شد اکه همزه پلی پارتی ها 800 رو پاتش توری های بیا خواهشم تو بیا. حالا کایشم. ایشان پدر کرد دوباره دیدی؟ 2 3 7 رقم چی؟ که همزه 7000 دبی یک کدروادی مالی اکه دیلوه رقمی دید وارد بود 900 دوره اکه اوجینزو بود 6 4 5 2 700 دوری وارد رو ودگی اکه پرویز 3 وارد بود 600 دوری چه کنی؟ 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 الو ها efir de mi bu? دست خلا بیگو давай اکه اوجینزو بود باید ابوزی 300 پرسوی تو قیاگو و کارتر اکش دیم از سر دبا ویتیش پارت افتیم شد تا یک سه گفت یک گفته با سه گرفتن که جان تو همه خوندی خب میرم 4500 ویگریشه برادرها واره 3 نفره بود 4500 ویگریشه رقم 1 11 2 10 3 21 4 10 5 20 6 10 تا رقم 7 رقم 7 12 تا نگو با 12 یخ 21 دارم جای تا 12 10 یا 20 10 21 خب رقمی 3 آشو چاو اکای پرویزن 5 3 نویسنده رقم اکه اوجینزو بود خب اکای اوجینزو بود یکم 5 3 نویسنده برادر الان یکم نویسنده میگیریم سواسی من شوه خب 5 3 اکای اوجینزو بود خب 2 4 5 نیست اکای دیلوار 2 4 6 یک 7 میمونه برادر رقم 1 7 7 6 اکای خب حمزه جون رقم 7 یک گیریم یکی رقم بس اکای جون خب وجه باز یک خود دیگه میکی میزنه یا شو پاس میکنه با رقم میگیریم تو اکای جون کی هفتی یک اکای حمزه پول پارتو کارتر کجا میگیم اکای پرویز جون تیا نفس دراز که تیا نفس دراز که اکای جون ویگی شگیفتگی های خیلی آخه اکای جون یک تاقه گفته یکی ما اولی کش مینوس کرگیم اکای جون
Просто так, ака мо намегирем. کامنتر هم خیلی نشون خب باز یاز یک میوت نکش خب اکای کی اکای و جینزو بود نگاهش که اکای جون یک بار نشان میتیم یک بار مقصد ما ایره اولی کش مینوس کرگیم ده 5 3 1 6 7 2 1 2 3 4 5 4 5 بین اکای جون تا پاریس تا قایق با گفتم مخی ما گرفتم کارتر کشیدم بعد سرم نویست دیدی اکای جون مثال ما او رقم نه 300 روبل اولی کش مینوس کردم Просто так, ака мо намегирем. просто так ака падарка o'sha xuddi men mumkin maqsad ham raqam dan falon odam падарка Ман мехунам. Ака Акай ман мехонам бародаро гӯш кина ки шодича хона ва як тор гузар кина. 6 дона خب Акай ҳамзаҷон як каф 600. Акай ҳамза як каф 600 дора, акай диловар 2460, акай оҷизобод 5200 дора. акай ҷон мақсад мисол ӯ биноли бо нишон додам як бор бин давли мақсад то қаяк гуфтагия баъд атагиш се навистагия мисол ма ӯ рақами сера назара буд вараш да буд ки рақами сера акай ҷон 300 рубла минус караги ман шоташ Просто так, ака падарка. خب рақами як мерем бародаро خب бозира хана кайсем як 10 та 2 20 та рақами 3 22 та 4 22 та 5 11 та 6 10 та 7 21 та خب бародаро вара дорем 3 4 рақами 3 و 4 22 ба 22 чӣ гапай Ки خب 5 акай оҷинзобод бародаро варайра сигар мекунем 1 2 6 7 900 рубли варай акай олимхон наботов чӣ гапай акаҷон вазъият тинҷ оромай бозӣ ҳозирашта соз рафтестай пешина. рақами 1 2 9 1 Вибача. чӣ бозӣ акай ҳамза 7 1 ё 9 1 7 1 7 1 рақами 2 6 900 рубли варай бародаро вара ду нафара пур шава 5400 рубл ин пули шӯхӣ нестай менависем ду рақами дигар акай ҳамза 1200 парта акай ҷон Мо далши 26 ҳам менависем. акай ҳамза як кулуҷ ки бозингарои сахт сахта кулуҷ тидиски як акай парвизҷон рақами 2 6 акай ҷон вара да ака калон рақама гирамад Бачи хали билет мегирам. Мо боло да. бози акай ҷон гап мезанем 1 минут хоб акай ҷон инам бари болода рақами 2 акай парвиз рақами 6 бародаро хоб акай олимхон ма чӣ хел билет бигирам хоб акай ҷон ягон билет гирам онҷои қимӣ надора бари болода акай ҷон нехая бор нишон метем инам инҷа ака хати каута деси акай ҷон неми хати каута атoro жиқ бо хушу падроб наҳуи мешава рақамои сбербанк ватсапай мақсад пул таи парти акай ҷон рақам та мегири бозӣ ара мекунӣ Рақами чанд монад якам? я рақами 6 бародаро я рақам мондагия варра гарим бад мекунем ома чӣ кошон Яки омад. я рақами 6 ай бародаро хоб нашунидам нагӯед Чорним тағйириш буда. Парвиз зада. бародаро менависем рафт бале омад акай ҷон акай ҳамзаҷон омад 500 ки боша 400 шуд. хоб рақами 6 ягон гап гуфтанӣ биди ягон гап нест акай парвизҷон
خب بازی را دوام تیاکای جون گپ چپ لیشین در کار نیستم مقصد بازی را ما پیش بودیم اکای جون سوال ما شیر که بشیم ما گپ میزدم بیا نباشم خب برادر ششمه پشانم کارتا که برادر و بازی را دوام میتیم گپ چپ لیشی در کار نیست شیروی نه گپ چپ لیشی در کار نیست مقصد افیل قفو کن اکای و جنزو بود یک بار بیم با اکای جون مثال بفایده و رقمی او را مثال کسی خیم نمیگیم که مرد اکادوی مثال رقمی میتونیم باشون گام بزنم که همون ادام ده مقصد همی رقم پدر که های من صد دارم اکام بله اکای هنو شیروان رقمی شش گیریم ده اکای جون واره اکای جون رقمی شش گیریم ده 900 روبلی واره من میپرتم این همی همونجا شد برا شش گیر خب شش هم پر شد برادر ها واره تماشا کنه خون خونش کی مجبه حالا بسته خیلی نشون میتیم اکای و جنزاباد اکای پاویل بسته مقصد بچه جمع همش در کلام بسته نشون میتیم اکای حمزه یک هفته مرد روادی از او 200 دوری اکای دیلوار دد ورده بد نولی اکای او جنزاباد سد ورده بد 5 روادی از او 200 دوری اکای پرویز در ورد روادی 4200 دوری اکای انو 6 ورد روادی نولی برادر رو کدای میزنه 5400 روبل پابراتسکی هوش شود 1 21 تا 2 21 تا خب رقمی 3 11 تا 4 20 تا 5 20 تا 6 10 تا 7 20 تا خب برادرها یک ورای بویی داریم یک دو یک دو میدون کیا اکای کی قطی اکای کی آنا کی قطی کی هم خیلی اکای کی حمزه اکای پرویز خب برادرها 2700 ورا 5 ست اکای اوجین زوبود ورا ده اکای جون ورا بوزه نیست ورا بوزه قطی نیست 5 ست ورا میرسه پولش 1200 دلار خب 4200 دیگه میپرتو یکای اوجین زوبود 4200 رقمی 467 برادرها ورای بویش دیگه 4200 لکه جان 1200 داری خب 5400 میشه 4200 میپرتوی خب رقمی 467 برادرها می نویسیم چند 4 7 6 467 سه رقم برادرها رقمی 467 بودا پول بپردم بله ده 1700 برادرها بله 10700 ورای خب می نویسیم رقمی 467 سه رقم دیگه چهار شش هفت چند سمه پرده کندری ده 1300 رو بلکه اندری جون پارتو موقتی خود نول میشیم اکای جون
5800 داشت یکای جان 10300 پرتو نول میشه. برادرو واره بقاگی شد پر شد. چند؟ 5 4 7 4 6 7 4 6 7 نرایده کنم در یکی اول سه رقم نمه یکی واره چندیه. نویستم چه؟ پیام سفر آمه رقم دوسته. چند سو پرتم 10300 گفتیم که اکای جون 10300 دیگه پرت اکای جون. خب برادرو لایکورا یک خبر میگیریم. رقم دسته 4 کس لایک ازنه. سال واره دویره کشیم. چه؟ سرته چه بگم؟ که اندره مگه سرشته سرته. خب سرش بیتیم اکای اندره. لایک باجو اولو رو لایک باجو 13 این نرد بیریم کدامی لایک ازاد ریسکی. کدامی ریسکی لایک ازاد. خواهش کنم برادرو واره بویی شد. خب 10300 اومد. آره. شیخ بعدی یا فرق داشته چی رو بشه شما مکانم تکیه گوی سلح آمونی. چرا دوایکا و جون نمیدونی خب برادر خاطره در زمین میشورم با سرباره بویی کو. ما افتالسه خوندانگی بود نه یادی من خاطره میکشم. بعد تو مایی دکرم میخونی. من یه نوس میپرتم. من نوس خوی میکنم بایرکی. بشه واره بویی شد. دو تقسیم برادرای جان میریم. خانش اکه حمزه جان رقم یکت وارده بود 1200 داری اکه اوجینزابو 5 روادی آی اکه پرویز رقم دد وارده بود 4200 داری اکه اندره 4 6 7 وارد روادی برادرو کدوم میشنه 16200 روبل اصل شوه. 16200 روبل برادرو. ای رقم یک میریم. رقم یک 10 تا. رقم 2 11 تا. 3 20. رقم 4 20. رقم 5 11. 6 12. 7 11. اندر جوره ها؟ بله. خب 11 10 11 خب 12 11 3 و 4 20 با 20 8100 واره. حال به سه و 4 اکه اندره کتی اکه این بچه ایسا پس که پری گفت 8100 واره برادرو. خب اکل بگوی نویسم. خب برادرو 8100 واره می نویسیم. خیلی واره بازه کروپا نویسی است که بود. الان کرانگیر نه بعدی واره تمام اکای پارز من خیلی کنم خود بعدی واره گفتم یا اکای جون برادرو 8100 روبلی واره خیلی شروع نه حرکت میکنیم 8100 واره کدوم میزنم ویگریشه با میگیم در اونجا
شعرهای نر می نویسیم 8100 وار اکای اوجینزاباد خوشمند هستی اکای اوجینزاباد شعرهای نر 8100 روبلی واره شعرهای نر 8100 روبلی واره رقم 1257 خلیه نمیشی. نوشته نخون بزن بزن ننویسه اشکی برا. خب برادرو نباشه خواهشمندو میکشیم 2 نفر در چند سمیه واره این میانیت فامیلیا سیکرت. خب 8100 روبل اکای این یک قطی فامیلیا نه؟ برازن کامه؟ بیا اکای جون 8100 واره اکای جون 1 2 5 6 7 آزی 16200 بگیرشه آزی به خب 8100 کی باشه خودش برازن باشه میدونم که در بین 8200 است 16200 است از یا سام چیزا شفاک نه برازن جمع میشه برادرها 8100 روبلی واره خب کدام مقصد خواهشمنده بنویسید ریس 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 بچه سبچین شده ریس کی نه برازن وقتی چوری کن خواهشمنده واره برادرها می نویسیم 8100 واره 8100 واره پاکی بودن برازن پرما تامیز نه کم خونده سه سیلکوی پافیت دیگه کی برادرها 3 منو جدر میکنه 3 منو 28 در میکنه خوشمند باشم مینویسیم برادرها یه ریس میکنه نیست خب جمعش میکنه 3 اکای اوجینزو بودای 4 اکای اندری خب 1 مینوت دیگه ماکسیموم اجداد میکنیم چی که نباشه در هرچ میکشیم بازی 300 ماه دوام میتیم خوشمند هستی شرایط 8100 برادرها 8100 واره 1 2 5 6 7 خب اکای اندری اکای اوجینزو بود کشم اکای جون بنویسید کشم ارتوندا کش گوه برادرها میکشیم دمی اردتان بزنم بروا 16200 یک اکای حمزه انا نار اما برازن 1 2 5 6 7 برادرو گرفتون اکای حمزه جون آزی اکن ریت میگیرم برای که باید جدر میکن که یا آدم گیرم برادرو 8100 واره می نویسیم برادرای جون می نویسیم 2 5 6 7 بطه همزه چند بطه از اون 200 دارم 6900 خب هیچ درآمد کس اکا. نداره اکای اندری جون رقم 1 درآمد اکای جون 6900 اکای حمزه جان ما با پرتو اکای حمزه 6900 نپارتی اکای جون رقم 2 5 6 7 برادر 2 5 6 7 یکی هفت 7 اکای اندری آره رقم 2 5 6 برادر 3 رقم دیگه 2 5 6 2 میلیون دیگه جمع میکنیم برادر رو وارد رو میشه یکی پر بشوه خب چی یکی بعد میشوه خیلی وقت نمیده شش گیر اکای و جینزابات 6 گیر میگه این نارد بینم دو رقم دیگه برادر دو رقم دیگه
برادرها دو رقم دیگه هم بگیری شمید. جنونی بد میشوه. نه دو رقم دیگه چه برادرها چشم های خیمت پوشیم اون میکنم که برادرم تمام شده. اکر جوزو بود سش برادرم. رقم 2 و 5 من برادرها 2 و 5. پلا را پاکستان میکنم. دو اکای اندره یا رقم برادرها یا حرکت دیگه یا رقم 5 2 7 شد. بله اکای 2 4 7 شد اکای جان اخیر. هم رقم آخرشه. رقم های خیلی شد 16 و 200 نه پرتایی اکای خب کی اوجینزا بود. اکای اوجین زوبود از بسیار که اوجینزا بود کتی نوله. 800 نه پرتایی اکای جان اکای کی پرتوف یک نه یادم خواستم پاکستان. اکای برای رقم یک اکای حمزه پل پرتو اکای جان 6900 یا رقم 5 من برادرها یا رقم 5 هشت صد آمد. اکی که بفکرم اوجینزا بود. یا رقم 5 موندگی برادرها واره واره سریوز نشیدگی می نویسیم. اکای حمزه جان پول پرتو اکای اندره پول پرتو چکی اکای اوجین زوبود اومد. برادرها لایکورا خبر میگیریم. یا رقم 5 موندگی برادرها یا رقم 5 می نویسیم. بخشیش چون کنم اکای جان پس میکنی چی رقم تا خب رقم یک پس میکنیم چند سم نمیرسه اکای جان اکا همزه چهارشون نمیرسه اکا. باید 6900 مودا پرت اکای جان. خب اکای اندره در رقم گرفتگی 16200 اکای جان. برادرها رقم 5 ازگشت خوله 8100 واره می نویسیم. یک کم رنگی پس میکنم افتستر. اکای جون یک سواد اکیش داد کار نمیتونیم اکای جون خیلی یک تا پس میکنیم. رقم 1 5 برادرها 1 5 8100 واره. یک 5 دو رقم برادرها دو رقم می نویسیم. علیکم سلام اکای نیکروز خوش آمدی اکای جون. برادرها 8100 واره خواهشمندا باشه بنویسه نباشه کارترم میکشیم و دمای بدگیده. خوش آمده برادرها همه کسا خوش آمده 8100 واره می نویسه اکای سلیمان خوش آمدی علیکم سلام. چه کندری اومد؟
اومدی براشم چی میشه؟ شو ببینیم چیکار میشه. خوشمندو نیست اکای اندری هر رقم تگیری که هم چپ پاس کنیم اکای جو کارتر همه کشیم بازی ما دوام میتیم سرش که بچ آه میشه چی 6600 پارت میشه مثلا در کارت روشن بچه میره شاگرد باشه بچه همه موقع تاجاز اوناره است دو پاس که خب اکای اندری یک متر اومده اکای دیلوار 5 برادرها هم هست. خب رقم 5 هم در اومد یک هم در اومد اکای جون اکای او پرشه پر شد اکای دیلوار مودا چانس میپارت اوزی 1 میلیون اگر یک اد کس کنه برادرها هم صف اکای دیلوار هست اکای اندره 1 متر کم نه پارتو پارت پارتو همون پرشه پارت خب یک در اومد رقم 5 اکای کی در اومد تمام 2 4 7 تمام چک تا پارتو اکای اندری 16 و 200 اکای دیلوار شانس میپارتو 800 لولا 800 اکای دیلوار پارتو خب چک کنه پارتو این برادرها برادرها و نشناختم کی شما چی؟ نشناختم کی شما حرکت کش گاوسای اکای اندره جان خودت اکای دیلوار جان خودت با پول پارتو یک برادر شما تمام اکا جان هم برادراش یافت خب کارتر اومد اکای دیلوار جان پول میپارتو اکای جان اومد اکای اندری اکای دیلوار چکورا پارتو برادرها رقم پر شد برادرها 17 نفریم یک لایکو را میزنیم خب واره بویی شیدگی اومد اکای دیلوار اکای اندری اکای دیلوار ها اکای اندره اومد اکای کی اکای دیلوار جون چک تا پارت اکای جون کارتر تاوش میتیم میریم یک اکای دیلوار مونده رقم 5 مونده اکای دیلوار چک تا پارت اکام میره بیس میکشیمش اکای دیلوار جون از سردک شیه اکام هسته واتساپش این اپل پافلش بود 700 رئیس میبرد اکای دیلوار جون جوشتی اکای جون چک تا پارتو کارتر کشیم پروای بس مثلا 730 اومد گفتم رقمش خوش شدی خوندک به 5 پس چی نگم
همه خیلی پول دارم فکر میکنم. چاخه خیلی خب 5 خالیه برادرم نفر باشه بنویسه. کارت را کشیدن میگیرم. نه اخی نه حافظه کو توری هم نه ایک این دیلاواره یعنی او شبیه دیلاواره دیلواره ها مخلون باید اکای دیلوار چک شما دوده اکای جون نمیگی بر وقت اکای جون رقم 1 خالیه برادرو رقم 1 خالیه این اصلا دیلاواره بوده مخلون مکای همزه نه توی کافه مختار شده تمام نویس برادرو رقم 1 خالیه 800 وره بنویسه یه رقم 1 خالیه خب یک آدرش بکنیم تا کارتر آدرش کنه رقم 1 اون نفر خودشمند باشه بنویسه برادرو 8100 وره خب برادرو به تقسیم پاپلان میبریم خواهشمندو نیسته برادرو رقم 1 ده 8100 وره رقم 1 خب میریم برادرو کارتر هم میکشیم خب نبوده رقم 1 ده خواهشمند خب 2 3 4 5 6 7 2 3 خب Aka Andrei 4 var adamın haftadır adrovardin dolu. Aka o cinzobo 3 var adamın 6 adrovardin dolu. Aka dilovar 5 var adrovardin dolu. خب برادرو کدام میزنه 42000 اوش شوه 42000 اوش شوه ای رقم 2 سر میکنیم رقم 2 ده کارول است نه 10 تا رقم 3 2 توز 4 20 5 22 6 20 در آخر رقم 7 وره جزی کده که 30 تا اکای اندره بسی اوش چواکای جون 42000 وره جزی کده که وره خوششته بود Para bezini. Çilada. Aşı çabaka Andre. Çilada bunu. 42 تا Çilada azor aka. Nare. Çutal ayo nabro raka. چطور یاد نمیدونم که یک سه اکای پرویز میگه خب 6 7 اکای حمزه میگه Azor raka. Nare. 40000 اوش چانا باشم اکای جون چالی کدوم میگه خب یک سه Aksi tabize. خب 6 7 اکای حمزه رقم 2 4 5 Kayamza pul parto. اکای حمزه پول پارت Bel. نه پول داری اکای جون Azor disandora. 1200 داری اکای جون رقم 2 4 5 برادرها می نویسیم 2 4 5 Aksi tabize.
2 4 5 акай Андрей. 2 4 5 акай ки диловар чам диловар мегме. Акай ҳамза 6 7. Варай акай Далерҷон куҷода буди акай ҷон? Акай чанд сумай. Хоб акай Далерҷон куҷо буди акай варай хушту шуда буд акай ҷон наомадӣ. Хоб не акай Андрей 40000 вигишкат. Хоб акай чанд сумай 300 рубл акай ҷон. 300 рубл акай ҷон. Хоб мебарам ду тақсим мерем. акай ҳамза 6 7 600 дорӣ, акай Андрей 2 4 5 3100 дорӣ, акай Парвиз 1 3 3600 дорӣ. Рақами 1 20. Рақами 2 2000. 3 11. 4 12. 5 20. 6 10. 7 11. Хоб 2 ба 22 акай 2 ба 22 акай Андрей. акай Андрей оши чав акай ҷон 1800 дига. Пафтор акай Парвизай 35 шапартон. Ох, киломра 35 там. Не, варик, ама грифти. 7 6. Акай Андрей пафтори акай ҷон. Акай Андрей ҷон пафтор ранги дига накун. Пафтор ранги яхтун. Шотора риски бро. Хоб акай Далерҷон озаи баъди бозиён кас пас кна акай ҷон рақамат мегирам. Хоб Вигдиш агрифонзе 400 5 900 5000. Акай ҳамза нолем, акай Андрей 5 оо дорӣ, акай Павлис оо. рақам 1 32 та 2 21 та 3 11 4 11 5 21 6 20 7 30. Хоб 30 ҳам зур буду, неки 1 ба 32 ҷиқтакиш акай Парвизай. Хоб пафтор акай Парвиз астай. Акай Некрус пафтагай. Ки? Акай Некрус мехсар пафтаг. Чанд сай гириф акай. 1 Я акай Павлис. Обра. О. Ҳоҷи. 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 Ҳамдар ой ку. Як картаи маҳкам карана. Картони як карта кушо. Хоб акай Ҳамзаҷон. Пул пафтаг. Хоб ози бест не. Акай ҳамза пул пафтаг. Як картаи маҳкам. Хоб 7 акай Ҳамзада. Як чек рой кардам бинед WhatsApp. Акай Некрус омадагиай. Хоб як се пафторай. Акай Далерҷон рақами 6 холия бигирем акай ҷон. Рақами 6 бародаро. Акай Андрей пастаг. Акай Андрей рақамот пафторай акай ҷон. 4 5 Кани? Не? пафтор намисагай. Ҳа, пафторай. Акай Некрус 6 ай рафтем. Пастаг акай ҳамза. Акай Ҳамза 7 тагир нолш кун. Акай Парвиз як сайду 4 5 акай Андрей 6 акай Некрус. Хоб бародаро ду тақсим мекунем мерем. 2 4 5 акай Андрей. Бале. 1 2 3 4 5 6 6. Як Некрус чанд акай? 6.
از یم بگم خب خونش شدی چه بخونش کی؟ شدی چه بخونش کی؟ اکی حمزه اف کتینولیم اکی اندره دو چور پنج چور سه دوری اکی نکرو شش که شش سه دوری اکی پرویز یک سه چور دو سه دوری رقم یک 21 تا رقم دو اسمش پلافون 22 تا رقم 3 30 تا 4 22 تا 5 20 تا 6 20 تا 7 20 تا خب 3 با 30 تو اکای پرویزه اکای پرویز باشد چه اکای جون پفتور اکای پرویزه برادرها پفتورا می نویسیم اکی حمزه پس داریم رقم 7 خولیه برادرها رقم 7 خولیه می نویسیم اکی 1 3 و 6 بابای اندره پفتورا اکی جون رقمو 1 3 و 6 اکی نیکروز 6 7 اکی اندره پفتور بود اکی جون رقمو تا گرفتم بنویسیم چی 6 7 هم نیکروز گیر 6 7 روز گرفتم اکی اندره دو چور پنج سه و دو سه دوره اکی نکروز 6 7 نولیم اکی پرویز 1 3 5 4 سه دوره بگیشه گرفته گیدید درچی نیم اکی اندره رقمو پفتور بود پفتور اکی اندره جون بافکر میفیلد کم در خفای چخلی است اکی جون یک پیش کرد خب دو تقسیم میبریم برادرها میریم خب 1 2 3 4 5 6 7 خب رقم 1 20 تا 2 22 تا 3 20 4 21 5 11 تا 6 11 تا 7 31 تا اکی نکروز اکی نیکروز اوشو چه اکی جون با 31 افتارا میره سیف شیران پنج اکی دلجا اکی دلجا از پس کنان میگیریم اکی خب 1 3 پفتور پرویز 6 7 پفتور نکروز خب 2 4 5 پفتوره پس اکی جون رسکی بنویسه هرمان چند من دو چور پنج پفتوره نه چی؟ پلوش چلو سه و دو سه 3 و 200 موندگی اکی جون پفتوری پس اکی جون نویس چند دره پفتور اکرام پفتور باشی پفتور بریم دلچی ایوه چنده رقم بود نیسته رقم 2 4 5 اکی جون 2 4 5 گفته بودی کو 2 4 5 اکی جون بگیریم تازه اکن دره پفتور پفتور شطور برو میره اکن دره 2300 دوره اکی نکروز 1200 دوره اکی پرویز 4800 برادران و پفتور میریم در چی رقم ها هم میگیریم خب کدوم میزنه 1800 باشو شده اکی جون میریم رقم 1 10 تا رقم 2 11 تا 3 11 تا 4 10 تا 5 23 تا 6 10 تا رقم 7 10 تا خب 5 و 23 بابای اندره اوش چوکای جون 1800 می نویسیم برادرو پفتورو می نویسیم همه پفتور باشیم برادران پفتور میریم خب پفتور تا یک رقم 3 خولیه برادرو یک نفر برای رقم 3 می نویسیم موضوعش 3 خولیه اکن دره 3 گرم برادرو 6 7 پفتوره یکی نکروز که دلجان
акай дале рақами 3 холе акай ҷон бигирем. Сера акай дале ҷон дагитем акай дале ҷон чек парто акай ҷон. Акай некруҷо. Акай некруҷо. Сера акай дале ҷон дагирифтем акай баъд дар ин бозӣ дар худат мегирем. Şuradan bakayım bir olsun. Ne oldu sen bir ol? Bahşiş. Kim yok? Ma. Gap ne? Gap ne saka? Çek akay ki biya veri. Akay dalê jon akam. Amaş fırşa gel. Akay dalê şura barodaro akay seyda. Şunu bana ya kartara tapata yürüşmenim ha. Çiğ şodiça. Akay se akay dalê jon biya kartar biya veri. Ha? Meğramaş. Ha Xudoy. Akay Andrey Sevd Sadori akay daler se kategori akay nekruz shashaf kash Sadori akay Parviz to hayakati 4-500 dori. Кадом мезана 1800 ош шава. Рақами 1 10 рақами 2 бача се та туз рақами 3 20 рақами 4 32 рақами 5 20 рақами 6 21 рақами 7 се та карол ҳануни худо бача ачу хатсаки 32 се та ту се та карол куҷо шармандаги ай Akay Andrey ya rakamı Tuhfa inomi şirkati taç poker. Taç poker. Akay Andrey 2-4-5 خب 2-4-5 پافتورای یک اکای پرویز پافتورای خب 6-7 پافتورای Akay dalê jon xud faktor akam برادر پافتور است که من نوشتم بازی را خنک نبکنیم برادر جون faktor sevinç. رقم 3 رقم 3 اکای در جون پافتوری اکای جون بنویسید اسکی 3 Pul parto akam nekruz shashaf پل دورم shashaf kati اکای در جون چک پات اکای جون کارت را کشیدم میگیرم خب میریم پس گمزانی پاتانی اومد چه میشه آره دو تقسیم کنیم میریم Sekati akam pul mevcut partoyu Akay Andrey 4-400 dori akam Akay Parviz yakati 4-200 dori akay nekruz shashaf nolem akay daler sekati nolem اومد پولش خب میریم برادرها کدای میزنه 1806 شوه 1 23 تا 2 30 تا 3 20 تا 4 11 تا 5 20 6 20 در آخر 7 11 خب 2 با 30 23 هم زور بدونه که 30 اومد اکای اندره اوش چابو اکای جون پاس ما پاس تمام پاسور است که بنویسه خب خودش منو دمای نو باجتون درویا Rakam 6-7 khola sheroina رقم 6 7 3
3 6 7 خب پافتور 1 2 4 5 رقم 3 6 7 6 7 اکای خام خیلی کاروچی رقم 3 میمونه برادر یک نفر دیگه رقم 3 را می‌نویسیم اکای کی اکای پرویز رقم 3 را گیرم اکای جون اکای ان 62 21 چک تا پارت اکای جون که پرویز سرا گرفته کی آله به سرا خب اکای ان اکای پپه پول فاتر تمام کره میدم اومد چک اکای دتا ان چک تا پارت اکای جون کارتا را میکشیم بازی خیلی نشود اکای جون بازی خیلی نشود چقدر بود که پپه جان که پس کی کادو بود پرویز بود اومد چای خب میریم برادرو کارتا را میکشیم شمال بارینا بله اکای تا این شمال باری اومد اکای جون خب کارتا را یا درش میکنیم شمال باری میکشیم بازی را خنک نمیکنیم برادرو بازی را خنک نمیکنیم اکای اندری 2 4 5 3 داره اکای پرویز رقم 1 3 3 4 داره اکای پپه رقم 6 7 9 البته این پپه آخر پپه به تقسیم بریم برادرو کدوم میزنه 1800 کک سیده و ششوا ویدا ویگریشا بلند میکنیم 1810 روبل رقم 1 11 رقم 2 3 دامه رقم 3 12 4 11 5 21 6 20 رقم 7 21 خب برادرو 3 دامه بابای اندری رقم دید عجایبات برآمد داره اوشو چوا کایما و 3 دامه خب کارتا را ترینکا دیگه خالی ملیچوف کنه میزنه فقط ترینکا نگو که بابا جانو من نیستم پافتور 6 هفته یک پافتور پول نپارت یکای جون سه را می‌نویسیم خب 6 7 1 بابای اندری پالیبون پافتور 2 4 5 رقم 3 برادرها یک نفر دیگه رقم 3 را می‌نویسیم بازی خنک نشه برادرای جون بازی خنک نشه می‌نویسیم سه را می‌نویسیم شرای نه 600 یا رقم 3 رقم 3 برادرها یا رقم خالی می نویسیم بازی را خنک نمیکنیم رقم 3 خوشمندو یا رقم دیگه برادرها یا رقم دیگه بازی را خنک نمیکنیم 3 اکای شیروان خب پول اومده اکای شیروان پول پارتوی خب میریم اکای جون بابای اندری هم جاسی رختمات همه را کنه پافتور دارم سیصد اومد اکای اندری 2 4 5 6 200 داره اکای پرویز 1 تا خاصه 300 داره اکای پپه 6 7 نوله اکای انوشیروان 3 تکی نوله برادر دو تقسیم میبرم میرم کدای میزنه 1800 و ششا کک سیده بازی خنک نشه برادر بازی خب رقم 1 اندری هم بیاسته رقم 1 20 2 21
3 20 تا 4 22 تا 5 21 تا 6 21 تا 7 11 تا خب 4 با 22 اوش چوا اکای اندره اوش چوا اکای جون پافتورو دالشی پافتاری پافتورای برادر ریسکی پافتور میکنیم خب ریسکی یک پافتورای 2 4 5 پافتورای 3 6 7 3 6 7 برادر رو مینویسیم اکای پیپه پافتوری یا بینیش اما کی سفر محمد چی؟ اینجا دمورا واسه چی بگم آخه اکای دوای شما باید رقم بازی داره نه اکای جون بوزی اکای جون مقصد کارتر در پشتی کان اکاش دستم همه بوزینگار یکتا همه بوزینگاری کدوی میزنه و شش اکای جون پس تمام رقم 3 6 7 برادر رو مینویسیم راست میگه اکای هستش نبرومده سای کدام دادم رقم 3 6 7 طولت میکش اسم کسی که رقم 3 6 7 برادر رو سه رقم دیگه مینویسیم 3 6 7 10 نفریم خب سه رقم خولیه خب 7 6 اکای پرویز اینا سباش خراب شد 7 6 گرفت اکای پرویز سه اکای انوشیروان خب انوشیروان هم خیلی تایل چی باری گیر کارتر کشدر میگیریم اکای جون میریم خب اکای اندره 700 داره اکای پرویز 6 7 2 4 داره اکای تماس کتی ناله 306 رو بودن نه نره 6 روبل چوی پلی سازی بیشتر دارم میگیریش وایش کنم خوشکه این تقسیم میبرم میرم برادرو 1 2 3 4 5 6 7 خب 10 نفریم برادرو 3 نفر برآمد دارد ده کسی رقمی کتیای مینویسیم برادرای جون مینویسیم خب این رقم 1 میریم 1 10 تا 2 10 تا خب رقم 3 11 تا رقم 4 2 توزای 5 21 تا رقم 6 10 تا نکنست و در آخر 7 32 تا 7 و 32 اوش چاو اکای پرویزای برادرها پافتورا ریسکی می جنبونیم پافتورا اکای اندره پافتورای نه اکای پیپه بودم خب بریم خیلی خب اکای اندره 2 4 5 پافتور 2 4 5 پافتورای اکای پرویز پافتورای 1 6 7 اکای جون پرویز 3 میگه یک اکای که دگی پرویز 3 گیر خب اکای پرویز جون اکای نوشیروان رقم 1 گرفتیم اکای جون 3 6 7 اکای پرویز شد مقصد اکای جون уже нависи гирифтем бозӣ хирг нашав акай ҷон баъд он пулта як бисёртарак партир асои як ду се бозӣ сагир ки штоби ждат накунем акай ҷон хомӯш اکای اندره 2 4 5 6 200 داره اکای پرویز 3 6 7 300 داره اکای امشروان یک کتی 600 داره ду тақсим мебарем бародаро мерем 1 2 3 4 5 6 7
бародаро як бор мегум рақами 3 акай парвизай рақами 1 акай анушервонай бо вегиштакна ки айма бади хебади хоб рақами 1 12 та рақами 2 21 та 3 21 та 4 11 та 5 20 та 6 21 та и дар охир 7 10 та бародаро як вараи серақама дорем вараи серақама дорем рақами 236 236 900 рубли вара хоҳишмандо боша бинависе бародарои ҷон мардуми тамошобин чашм кадян бале акай ҷон чашм кадян хоб 2 4 5 хоб акай ҷон вараяй вара шид акай ки андрей вара шид вара кашмам хед хоб 236 вара дай ёки 4 5 та вара дургум акай ҷон вара мегири андрей зиқ наша бародаро менависем 900 рубли вара набоша 3 нафар ҷа мекашум бужи 4 5 гирем да акай ҷон вара да як акай парвиз ана бародарои ҷон вара гарм шуд 1 4 5 я рақами 7 мемона менависем я рақами 7 бона мегири гирифтмад акай ҷон тамом гирифтмад биё шӯхӣ накун бародаро я рақами 7 менависем вара гарм бад мешавад я рақами 7 аром бош рақами 7 хоҳишмандо 10 нафарем бародарои ҷон 10 нафаре менависем хоб бародаро рақами 7 таем пушонем кадоми навис заними раҳ мегиремш бозӣ хиринг нашавад бародаро бозӣ хиринг нашавад خانه شدی چند اکا اندری دو دوار ادبی 4 5 اندرو وردی 4 400 داره اکا پرویز 3 6 بار ادبی وردی 2 400 داره خب یک دو سه کارتای زیوتی برادران کدامی میزنم 4000 آشو شود 1 2 توزای 2 22 تایه 3 20 خب 4 20 5 21 تا 6 10 تا خب یک قطعی 2000 وارا یک دایکی ها 2000 وارا برادران می نویسیم وارا گرم میکنیم بنویس وارا بوزه یک ایش وقت دعوا بس کار کرد بوزیش شبه هم نوم تو خیش بزن برادران 2000 وارا بنویسیم 3 4 5 6 7 4 5 2000 واره برادران می نویسیم 6 چه کنو شیرون واره
7 واره 6 پس خب 7 اکانو شیروان میگه واره دا اکانو شیروان چطور خیلی 3 و 6 برادرها در رقم دیگه 10,000 واره یای وارزنی وزمینه نره 3 و 6 اکای پرویز اون رقم کوشت کنم کار پرویز بیا بازو نشه بیا اکای جون ایدو چوپاشه بودو چوپاشه رقمی 3 و 6 10,000 واره چون نکمه یک سواب شیست میکنیم نوشیروان تو در صداوات کار نمیکنی همجا رو بک است همجا کار بکنه با 3 و 6 اوشا شد کدومی میزنه اوشی شوا خب نباشم بکشیم رقم 3 و 6 نیسته خویشمندو سه و 6 همه پشونیم 39 خب این نمره ماشین شه یکی جو خویشمندا باشه برادران نویسه 3 و 6 خولیه 900 روبل 10,000 روبلی واره پل پارتا فهم یکی کی که میشه رو کار میشه رو تو پارتو رقم 3 و 6 خولیه برادرها 10,000 واره می نویسیم اومد خب بریم برادرها یک گردرش بکنیم 2 تقسیم بریم خواهی کمتر هم میکشیم چی کنیم دیگه اشک ندارم اومد خونش اکا اندری دید واره دابه 4-5 روی 400 روبل داریم اکا انوشیروان 7 واره دروی 100 روبل داریم اکا پرویز یک واره دابه 2-400 داریم خطر نگیستم انوشیروان کجا شدی خب برادر 2 تقسیم بکنم میریم خب 1 2 4 5 7 1 2 4 5 7 خب 1 2 3 4 5 6 کارت زیوتی خوندی برادرها کدام میزنه خب 9,006 رقم 1 2 تیاقای رقم 2 20 4 10 5 10 7 23 اوش چواکای انوشیروان 7 و 23 9,000 روبل اکای جون خب یک سی اکای پرویز یک سی اکای پرویز پانصد جوتا شدی چه
گوری شدیچه دلو شدیچه 500 دیگه دینیم شد چی سال دیروز شدیچه روز دونیم از اون چطور کن کن 5 اکای در ارزون رقم 2 4 6 7 اکای نوشترون اون رقم میگیری بنویس با که برید گفته خب بدم میگردی چطور 500 چند 8 میدم 8 600 ساندویچی دوران دوران ها برادرها 2 4 6 7 مینویسیم 5 7 خب اکن شروع 5 نیسته 7 دسته 2 4 6 کدوم میشه گیرم 6 6 7 2 4 میمونه برادرها دو رقم دیگه مینویسیم اکر پاریس رفتم پرویز یک سه کی اندری بابای اندری 2 4 موند جو شدی اکای جون اینا اخو تاوش حیوان بوا چی؟ هش شپارتو این؟ چند میشه یاد نیست که واسه دانای سر پول میره نور میشه نه تابت 500 چطور دو؟ نور میشه چی صدر بوداش؟ آخرا بازی تا چه که رقم 2 4 برادر اکا در جون پول تاپارتو رقم 2 4 خلیه می نویسیم 300 روبل نرخ کارتا پریز 1800 در رقم دیگه برادر رو بازی زرشکن هم میکنیم در رقم ندیگه شاید نمره یاد نیست آزاد پرچم چیه؟ نمره کارتا مثلا تمام اکا شروع 10 نفر برادر رو در رقم خلیه تمام کمی در رقم بزنم کی یا رقم دیگه شکل یک سه 5 اکا در جون اکر در جون پول پرتو رقم 2 و 4 برادرها در رقم دیگه می نویسیم 2 و 4 دو چهار شیرای نه نور میشه که هنوش اومد که هنوش شیروا پرت افتماده اومد 80 گرد نیست که هنوش شیروا سلامت بشه برادرها در رقم دیگه می نویسیم رقم 2 و 4 بازی را زلشکای بد کنیسیم برادرها بازی را زلشکای بد کنیسیم می نویسیم در رقم دیگه سلام علیک علیک سلام اکای پرویز 007 به انگلیسی خوش آمدید بوشه بله کم تاچ بوکه هم نتی علی پروی ساگو دو چهار گرفته اکای دیلوار 2 و 4 میگم که دیلوار من پول میکنم اکای جون پول پارتو میگم هر دیگه چور کنه خدا مامان اکای در جون پول من پرتو چی؟ هنوش شیروا ماشه چاوا دادم گیت اومد چکش برادرها کارتا همه کشیم خیلی که دلوار روی کلوش داره وی پای مقصد 600 اومد
Selam media. Ha? آره Akay dalir John asiyam ja akay John benavis. Xtam pul pafti akay John. Ha? Watch it. Akay dalir asiyam ja akay John. De taksim mebramış. اکای که بیایم Sumi karasovki parviza ham soyata minus kunam. Tamam akay omad. Tamam akay John minus میکنم. رفتیم. اکای انوشیروان رقم 679 اکای پرویز 3800 دوره اکای دله 589 اکای دلاور 2430 برادران بریم کدای میزنه 1800 как всегда ошу шава 1 21 та бдай. Д 30 та. С 22 та. 4 10 та. 5 21 та. 6 11 та. رقم 7 21 та. Д баси акай Dilovara oşu çavaka yol. Haftora mı neyse? هفتاد اکای دیلوار 2 4 1 3 5 6 7 خب سه را اکای کی بازی داره اکای دیلوار 1 3 کتی اکای پرویز بازی داره رقم 5 6 7 سه رقم پنج اکای دیلوار 6 7 اکای پرویز خب کی پول پارتنر اکای پرویز اکای پرویز جو پول پارتنر اکای جو دیگه پرویز بود پرویز نورمال ها پول پارتنر bakalım Paris pulu çam Paris اکای پرویز 61 مزاکه اکای پرویز نورمال ها پول پارتنر اکای جو کی 2 4 چندی دیلوار دکتی نه 5 نه رقم 2 4 5 که پرویز نورمال ها آمد خب میرم برادرها کارتر میکشم پول دارم بخون اکای پرویز 3200 دوره اکای دیلوار 5 2 4 900 دوره اکای پرویز 6 7 0 شامل بریم بله اکای جو شامل بوری شامل هم تیز اومد خب دو تقسیم میکنیم برادرها میریم کدام میزنه خب 1810 روبل اوشو شوه خب 1 2 3 4 5 6 7 رقم 1 خوندی ها رقم 1 20 رقم 2 2 تیوق 3 10 تا 4 21 تا 5 20 تا 6 32 تا این برات 20 کجا رفتی 7 20 تا برادرو 6 اکای سمالیوت اکای پرویز 007 تا 32
Ya bütün şurak mı ya? Bista. Bak aslında ne olmuş? Beton şuraki kucan. Toqaya. Haftora mı neysin? Toka yak haftoray. Haftora kay dilovar 2 4 5. Haftor 6 7 رقم 3 میمونه برادران می نویسیم بازی زنشکا نشه برادرای جان رقم 3 ده خواهشمند کیه رقم 3 ده سه اکای پرویز بگی رفتیم اکای انوشیروان 3 نویسته اکای انوشیروان مزه کوزش اکای جان اکای پرویز اکای انوشیروان دا گیریم 3 را Toqaya megim şarkını əsər bu xatanaş. خاک پرویز گیرم اکای انوشیروان ای بوزی اکای جان دیر نمو شستوری اکشم اکای جان شما دو کس همسایه با جنگ نشه که من بعد در یه همسایه گرین ایتوی بد میشم Yaxuna bana. خب 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 Akay Parviz yak az Sadori akay Dilovar 2 4 5 0 akay Parviz 6 7 3 Sadori. رقم 1 12 تا رقم 2 21 تا خب 3 وعدگی 20 تا 4 21 تا 5 20 6 21 7 21 برادران 4 تا 21 داریم 4 تا خب 2 4 6 7 2 4 6 7 کیو 2 4 6 7 2 4 6 7 بعد دیوار تمام 2 4 6 7 خب 4 نفره برادران Parviz بیست میکشیمش Parviz şahsiyar versen tamam. Yanlış bana. من کلو شیروان درو خب برای 4 رقمه را که جا مو وره نمیکنیمش 2 4 6 7 2 4 6 7 6 7 بریم رقم 2 21 تا رقم 4 10 تا رقم 6 2 تیاخای 7 20 تا خب 6 با 22 اکی کیه Şaş var üstüde. اکی پرویز 007 هم خیلی Oraya. آش چاکی جانم بعدی واره یک گفته 6 پیروز 7 گفته برادرها بازی خنک نشه می نویسیم 2 3 4 5 Yak. Ki ne var? اکی پرویز 1 6 7 پرویز 07 Şaşar Dilovar. خب برادرها می نویسیم 2 3 4 5 4 رقم دیگر 12 نفریم مردم تماشابین با نگاه کردن یگان رزولتات دست رقم را می نویسیم کام چنده دیگه داری اکد 1700 داری اگر های مینوس 2 3 4 2 3 4 هسته اکی دیلوار پلی پارتو ها پلی پارتو اکی جان رقم 5 برادرای جان رقم 5 یا رقم می نویسیم شد چه خودکش برادرها شده شهر با کشکی 7 ساعت نویس فقط 7 ساعت نویسیم برادرها چند دار اومد 2700 داری از رقم ها تامینوس میکنیم 2100 میشه اگر رقم 5 بگیری 1800 میشه چه خیلی حساب کردم اکم مادر 900 داشتم 900 داشتی 1800 دوزی گرفتی چند میشه که 2700 میشه رقمو تامینوس نکردم
بگیرم رقم 5. این هوای غلط olmalıyız. یه هفته باشه بعد خیلی میره برادرای من 5 گرفتگی متشر اینا رقم اما بین 7 ساعت یا بار کشن کن شادیچم خونه برادرو اکای پرویز 1600 دوری اکای دیلوار رقم 234900 دوری اکای پرویز 675,800 دوری مورم یا بار کشن چیگر میشه برادرو برادرها دو تقسیم پاپالا کدام میزنه و شاشروینه یا بار کشیم کوچیگر بشه کی میگیره 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کدام میزنه از اورش 810 روبل و شا 1 10 2 31 3 22 4 11 5 20 6 10 7 21 2 31 اکای دیلوار دستی مای دکای دیلوار اومد کدن 31806 اکای ما شعرهای نه تفتارو من است یکه پرویز نویسه که ای در دستی ما در تو اومد میکنم بگیری بگیری شد نویسه کم تفتار نره که پرویز خنده کم نویسه که پفتاره نه دیگه شد دیگه کشیدم از رقمی گرفته هفت یک باز یکه پرویز اگر یکه که یه رقم پس کنه به خاطر خود دو رقم گرفتم ای نره بیا خمیریم رقم 2 3 4 یکه که دیلوار رقمی رقم 5 خاله یکه پرویز جون 1 5 در چی خیلی یکه میشوه این نره برادرها شیشتم اونجا روچکه صاف کرد میخونم اکای پرویز 150 اکای دیلوار 2 3 4800 دوره اکای پرویز دیم رقم 67200 دوره برادرو روچکه بوچور با فلاماست نیستن سخن نشکنه این نره گاب نیست اکای ما اکای پرویز ده تقسیمش میکنه شروع اینا رو میریم 1 2 3 4 یا روچکه اوکی روچکه تمام کرد 1 10 2 21 3 11 4 20 5 21
6 11 7 20 دیدی اکا دستم دست دا وره بیو رقمی 2 و 5 دیدی اکا سخن نشکنم وره دا اوجه نری اخی نری پس اکای پاویس پس بده وره دا شروع نرمه نویسه اکای دیلوار چی گفتن دوره چی مو نره اکای دیلوار برا نمیدونه ریسک کشم شا به اوز کشم شا دال شای بوزین آباتی را بیم 2 و 5 هم میمونه برادر به اوز کشم به اوز باشه به اوز با اوز باشه با اوز خوشمندی وره نیسته برادران صدروبلی 1 3 4 6 7 که دیلوار کشم شکم که دیلوار جان نویست دالش بریم اکم ده تقسیمش میکنه برادران نباشم بریم 6 این شری نری مو 6 میگه کو نری باز بخواه سن میکشه میشه باز بسه 2 2 6 نفسادش میمونه کی اکای پرویزی دیون رقم 5 برادرش اینا برادرها 2 5 6 کدام بزنه 2 400 شود آه دیگه نیست بودم آه 2 5 6 2 5 6 میخونم برادران میریم اکای پاریس 5 ورده بود نولیم اکای دیلوار در ورده ای دو ورده بود 6 در ورده 900 دوری کدام میزنه 2 400 شود رقمی 2 21 5 12 فایده نکرد 6 10 2 بر 22 اکای دیلوار اکای دیلوار جان 2400 آشی جان چما 21 اکی 3 4 6 گفت ندارم اکم بگیرم سخان 3 4 6 یک 2 7 نره یک پول پرتاکه 2 7 رقم 5 چانسون بوزی رفته سکه محمد ولی 305 من میگیرم 5 گرد نیست گرفتم دکم پول پرتاکه کتی اکه پرویز که پرویز جون پول پرتاکه من اکه محمد ولی که پرویز جون مو 1200 من
اکای محمد ولی جان خودت مونده اکا برادر اکای محمد ولی چکشی بیا 5 من گیرم اکای محمد ولی 5 گرفتگیم پول تا پرتو شرنگاس میگه کارتا و جرا شهری نه اکای محمد ولی جان چکشی بیا برادرم 300 روبل میرم پرتفتم چی پرتفتم شیخ یک جا که ندیدم که خیلی محمد ولی جان ندیدم اکا 300 پرت اکا بله کمه بیایم برادرم پولی اکای که بیایم میره میکشیمش نه اومد اکم نه اومد 5 پس میکنم شرینر می نیسیم برادرم می نیسیم رقم 5 رقم 5 که در گیرم پرتفتم آخه بنامی کی اومد اکم جا گلت چک می بیه اکم اومد بخشیش اکم نه دریسی برده اومد اکا در کارم نیست میره میکشمش برادرم میخونم اول اکای پرویز جان 1 2 7 300 دوری اکای دلوار جان رقم 3 4 6 2 400 دوری اکای محمد ولی جان رقم 5 کتی ناله معروف اومد اگه اکا جانی ما جان اکا جان اومد حاجی همون سومروی نکده اکای پرویز جان جدت ککم هم بکار شدم سومی خطابه رو میکنم نمروی کارتا ترایی ککا صورت نگی روی نککا خیلی کمتر بازی را زدشکم میکنم تا وای میزن در دریسپل هم نمرو ترایی ککا کپیرواد میکنم دلش میریم اکم کم ترک اکا جان نمرو ترایی که دلش پرابلم انیست خیال میکنم دلش میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرم کدام میزنه 1806 برادرای من میرم رقم 1 20 2 20 3 21 4 10 5 20 بچه کدوم دسته تو زای چی 6 6 ریسکا میگیم 6 ریسکا میگیم اکای دلوار جان بده اکای دلوار جان 3 توز بده 20 بده اکای دلوار جان 6 با 3 توز قبل نیست اکای نواز رفت پولو دکم عصبی نمیشه مکم پولو رفت اکای دلوار جان می نیستن تا خواه قبل نیست اکای ما نرد بینم شهر پریس چی بود 3 توزده یا رقم پدر کرد که خیلی پفتار قبل سکم 3 4 6 3 4 6 7 یا تو خواهد اگه شهرهای نرمه نویسه رقم 1 2 5 7 نفره اکای پرویزم پلو درفت اکای پرویزم پلو درفت که پرویزم پلو درفت باشه دلش میره
5 اکای محمدی اکای محمدی جان خوش آمدی اکای ما اکای محمدی خوش آمدی رقم 1 2 برادرها دالشی من اصلا مگیرن کارترم میکش شروع ناری رقم 1 2 را من اصلا مگیرن کارترم میکشه یک ده شروع نار دالچی من نویسیم کوبینش کوچک اکای محمدی را اکای محمدی جان پارتوی میشکم یک ده را من نویسیم میگیرین کارتر همه کشیم شروع نار شروع نار یک ده 6 نفریم برادرم شروع رقم 1 2 را میگیره میریم اکای محمدی مورا 600 شما شروع یا رقم 2 رقم 1 2 می نویسه میگیریم کارتر همه کشیم رقم 1 2 برادرای من شروع نار می نویسیم شروع نار یک دو یک دو خوشماده و یک سرگازش میگم شروع نه Ulaştı heygo. یک دو شروع نار یاره کچک نه درای ما یاره کچه میکنه می نویسیم شروع نه رقم 1 2 را میگیریم میکشیم کارتا را یک دو را برادرها می نویسیم نه وای کن تیسا نه تیسا
چرا نه رقم یک دو. چرا نه رقم یک دو را میگیم بنویسیم. یا بریم 900 رو بگیم. رقم یک دو خوشما پیدا شد برادران. مشکل نیست. چون وقتی برادرای ما بنویسیم شروع اینا. نویستن در کار برادران رقم را گرفتن در کار. رقم یک دو برادرای ما. برادرای ما حرکت میکنم یک دو را میگیرم کارتا را میکشم. چرا نره حرکت برادرای ما 7 نفریم. یک دو را منوشتیم. Drakai Durawa. رقم یک کدکه گیریم برادران. یا رقم یک همه گیریم برادران میکشیم که گرین بازی زدش که بچه ها. قریب نیم ساعت شدیم بازی را نگاه کرده کی میگیره.
یک اکای محمدی این نره نرد بینم اکام نرد بینم شیران هم میره میکشیم کارترکی زیخ شدم آقا بازی زدشکه شد برادران میخونم اکای پرویز اف کردنولیم اکای دیلوار 2 3 4 6 که 3000 داره اکای محمدی 5 1 کتی نولیم کدام میزن 1806 شواکی برادران بازی نیم ساعت خیال میکنیم زدش کشیدگه رقم 1 31 2 10 3 11 4 21 5 22 6 11 7 10 برادران خزوره کردیم رقم 1 رقم 1 گفتیم با همه یک بگیری شد اکای محمدی داد آچ چوکای محمدی نرد بینم اکم من نفسیم برادران 8 نفر پس اکای پرویز گب نیست اکای پرویز شبای نقص خود دکم پفتار اکای محمدی 5 1 شعرهای نرمه نیستیم پفتار گب نیست اکای پرویز گب نیست اکم اکای نرم اکای دیلوار شما چی گفتن داره پسته دو سه چهار رقم میگم رقم 6 7 خله برادرو 6 7 که پرویز همین 6 7 همه گرفتی بهترین میشیده بگیر شاکه بازی زدشکه نشه بازی گیره گرم که همین سه کسه زنه اکم سه کسه بوند اشتیاکی بعد ایش که اولی یا
بغل چاق میشه دیگه با بگی سردک کام نیست اکای ما اکای پرویز جان با سردک میکنی سی بسه دگیرم بسه و دگیرم که پرویز جان مگیرشم نرد بینم اکام نرد بینم اکام دو تقسیم پاپالان شروع نر کدام میزنه 1800 اگر وقتا و شما میخونم بازی بایی را کشیم با بخونیم تا اینجی بعد میشم با فکرم اکای پرویز یک 6 7 0 اکای دیلوار 2 3 4 2 دوری اکای محمدی 5 1 1200 دوری رقم 1 11 2 20 3 30 4 22 5 20 6 20 7 12 سه بسی اکای دیلوار و شچاوا 1800 پافتور من نرد بینم اکم یا 6 7 پافتور برادرم من نویسن شروع نه پافتور 2 3 4 اکای محمدی چی گفتن داره شما که محمدی پافتوری اکم ما در اکای پرویز جان پول میپرته تمام برادران میرین کارتر هم میکشیم اکای پرویز 6 7 0 اکای دیلوار 2 3 4 3000 دوری اکای محمدی 1 5 600 دوری کدام میزنه برادرها اوشو شوه 1800 روبل دو تقسیم پاپالان شروع نه میریم خوندمش رقم 1 20 2 20 3 21 4 21
5 11 6 10 7 10 برادرها ورش دیگه رقم 4 رقم 3 3 و 4 ورش دیگه هر شکای دیلووره اگر مقصد خوشمان باشه بگه که ما میگیریم الچی پاجالستا 900 روبلی وره 2 3 و 4 اکای دیلوور شوی خوشمان هسته می نیستیم برادر سه خودش ورده که پرویز جان اگه اون رقم دیگه نمیشه ورده گیره من اکه پرویز جان سه خودش کتی 4 ورده که یک ده نره خوشمانه سه برادرو 5 6 7 900 وره 5 6 7 خوشمانه باشم بکشیم عبوزی 300 دلچی گازوی شرای نرمه نیستیم برادرای جان خوشمن نباشه 1 2 3 4 5 اکای دیلوور 5 اکای دیلوور شرای نر 6 7 اکای محمدی یا رقم مدروری نمدروری رقم خوشمن نباشم میرم برادرها 6 7 خوشمن سن 900 خوشمن نباشه برادرها اکای محمدی مدروی اونه کشم شه اکای خودت مدروی اکای محمدی 900 وره برادرها اگر ای خش میکنیم اگم کسگیری با داره بکش میره میخونم اکه پرویز یک ده نول مکه دیلوار 3 4 براده بود 5 ادروادی 200 داری اکم کدام میزنه 4000 آشه شود ده تقسیم پپلان شرای نه کدام میزنه آشه شود 4000 6 تای برادرها نفتاری 7 میمونیم شه خوندم شه میریم رقم 1 10 2 10 3 21 4 21 5 10 برادرها چند 10000 وره رقم 3 و 4 10000 وره 10000 رقم 3 و 4 21 21 10000 وره این یاشه برادرها دلشه کویش چی بگه بده بچه های هم آدم جا برای کن همش ده 5 ده بعدی وره
دست برای بوده سخته خب میکشیمش اکای جون 10,000 برای 4,000 بگیرش بده 10,000 برای برادر رو می نویسیم برای بوده سخته بنویس خیلی بکش خب محلوش کرد 10,000 برای برادر رو 10,000 برای خب رقم 1 2 5 6 7 5 رقم برادر جون می نویسیم پرشا ویگرشا خوشوی بد می شود Dikey. 5 4 کی. 3 کی 4 کی. 3 4 اکای دلوار هر چی آدمه. خب یگان نفر نداره واره برادر هر شش یک نفر ده میتیمش خب بازی 3 سر دوام میتیم. اوکی. نه بزرگ یه نفر ای بوزین داره دوره اوکی. نداره میتیم بتیش. خب خوش یک سی اکای پرویز می نویسیم اکای دیلوار باشید چرا 4,000 اکای جون یک سی اکای پرویز 2 4 5 6 7 پفتو رو می نویسیم 4 5 6 2 خب 4 5 6 اکای دیلوار گیف اکای محمدی رقم 2 7 اکای جون بگیریم اکی برادر اکای محمدی رقم 2 7 بگیریم اکای جون کارت را بکشیم دو هفت اکای محمدی پول دورا پول دورا خب میریم برادرم کارت را بکشیم اکای پرویز یک 3,200 دوره اکای دیلوار 4 5 6 5 200 دوره اکای محمدی 2 7 9 دو تقسیم میبریم برادرم میریم رقم 1 21 رقم 2 12 3 20 4 10 5 21 6 20 رقم 7 2 توزه 7 و 22 باشه چوکای محمدیه خب اکای محمدی باشه چوکای جان پفتو رو می نویسیم کنم پفتو های رسکی می نویسیم پفتو رو پفتو را که پریز پفتو را که محمدی اکای دیلوار پفتو را اکای جان پفتو شکر بود خب برادر ها پفتو دن میریم میکشیم کارت اکای پرویز 600 دوره اکای دیلوار 300 دوره اکای محمدی 1,200 دو تقسیم میریم رقم 1 11 2 20 3 21 4 11 5 20 6 11 7 22 7 و 22 آشو چا با اکای محمدیه 7 و 22
خب پفتور رو می نویسیم برادر. کدام پفتور با پفتور اکای پرویز، پفتور اکای محمدی، اکای دیلوار پفتوری اکای جون بنویسید که پفتور اکای دیلوار شطور برو. اکای محمدی 2400 اکای پرویز 0 اکای دیلوار 3400. رقم 1 20 2 11 3 12 4 10 5 11 6 21 7 21 6 7 21 و 21 ورای 900 روبلی می نویسید. 6 7 21 و 21 900 روبلی ورا برادر رو می نویسید. نه 100 روبلی ورا برادر رو می نویسید. بکش. خب 1 میلیون دیگه ماکسیموم جداد میکنیم برادرم. بیستیک و 21 6 7 900 روبلی ورای خویشمندم می نویسیم. نمید رو اشکی برادر رو میکشیم ورا هردشتر. خب قدمش میزنه بودی 3 سنه دوام میدیم. پنج اکای دیلوار 5 میدونم افتی سه 5 دروش. خب 5 هست ورده برادر و 5 6 7 شد. رقم 1 2 3 4 900 روبلی ورده. اکای پرویز یا اون رقم دوری ورده اکای جون. نباشه 3 نفر دا میکشیم برادر رو بازی را زدش کنم میکنیم. 3 و 4 خب 3 4 5 6 7 رقم 1 2 میمونه. اکای محمدی اون رقم نداره ولی برادر رو ورا پرش دسته دو رقم دیگه می نویسیم 1 2 1 2 رقم 1 2 1 من دیگه اجداد بکنیم برادر. رقم 1 2 خلای 900 روبلی ورا. خب نباشه میکشیمش برادر رو. یک درم میپوشونیم تا کارت عوض کنه کدام دروی بنویسه. خب 5 نفر دا میکشیم. بخون شدی چه؟ اکای پرویز بخشش اکای محمدی رقمی 7 ورده بود.
400 داره اکای پرویز 3 و 4 اول ادرواری نولی اکای دیلوار 6 اول ادرواری 5 ادرواری 2500 داره خب برادر کدام میزنه 4000,6 رقم 3 22 تا بده رقم 4 20 تا رقم 5 22 تا 6 21 تا رقم 7 11 تا برادر 3 و 5 10,000 واره سکه 3 و 5 اکای پرویز خطی اکای دیلواره 10,000 واره می نویسیم الو خب رقم 1 2 4 6 7 واره بوزو می نویسیم نویسش رقم 1 2 4 6 7 برادر رو می نویسیم خودشمند نباشد هرش میکشیم هرش 2 نفر ایکنو چی 3 اکای پرویز 5 اکای دیلواره خوش مردم نرسه شروع نه بین اگر نباشه هر دشته بکش بوزی خیلی نشه برد بله اکای جون نویسی حتفید نول خب میریم برادران هر دشته میکشیم اکای دیلوار 6 همه درو رو میگم خب 6 اکای دیلوار دروار 3 5 6 شد برادر رقم 1 2 4 7 خواهشمند باشه بنویسید دو 4 7 ای نه کامرو پاجالوات ویلکام تو تاچ پوکر 2 4 7 یا رقم 1 میمونه یا رقم 1 میمونه برادرو Welcome to touch poker یا رقم دیگه نفر باید یا رقم 1 نویسه اکای محمدی رقم 1 گیریم شیرینار یکی میگی ریسک روزی میچسبه گرفتیش رفتیش Let's go gidelim بله ریسک میگیری میری اکای جون Kandre چند گفتی اکا 2 4 7 6 اکای دیلوار رقم 1 برادر رقم 1 در خواهشمند کیای 10,000 واره من بومیا سوشتش پاکم گم خوش برادرها چه کار آمد پرته اکای پرویز شاه اکای پرویز شاه یک هم گیر اکا یک امریز خیطه ده اکا برادر رو رقم 1 در خواهشمند نیست های کارتر همه کشیم اکا میبینی که با هم یک زد باش بله خب رقم 1 همه بشونیم کارتر کش جان میگیریم کدام این پاپوتی اومد جوش میکنیم
10,000 варая бародаро як рақами як мондагия хоҳишмандо боша бинависе бародарои ҷон. Я рақами як мондагия. рақами як да бародаро хоҳишмандо ҳастанд 10,000 вара. Акай Андреҷон 6,000 парта акайҷон. Кай парвизге кам як пушаймон мешол бангирифтам. Аз я суд надорад. Пушаймонӣ надорад оқибат суд. Рақами як. Бародаро рақами як ҳолия менависем як нафар барои рақами як. нест кашимш рақами як да хоҳишманд нест бародаро 10,000 вара. хоб картара як галдараш мекунем мере бародаро мекашем. хоб иҷдар намекунем. акай Андреҷон чекта парту акайҷон картара мекашем. Габзат бро рафта. بعد اون چهاره گفتو اون میزنم бародаро ду тақсим мебарам. بعد اون چهار گفت دیگه هم رقم کشم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 рақами зиёдтие ба охирона мебинем шанда бовара мешава. Дор. Вара шава зур мешава акайҷон. Акай Андреҷон чек та парта акайҷон. Касе мара савол карай бушкин. های جواب نیست که های میکنه واسه اینا خونه هایش میکنه که پرابلم نیست های کنیش اکای پرویز سد وارده بود نولی اکای دیلو وار 5 وارده بود 6 درو وردیس 500 روبل دوری اکای اندره رقمی 247 خودت پول مون میپرتا یکم ما پول میپرده میگه های که میپرتم تا 6,000 آمد نولی اکم نولی ҳайки хуб ҳайш кадем бародаро кадоме мезанад 10,000 вегришай хондиша рақами 2 10 та 3 22 та 4 11 та 5 10 та 6 22 та 7 11 та бародаро ҳайш кадем. хоб рақами 3 қати рақами 6 5,000 вара хоби чанд дай 3 و 6 اکم ягон рақамш набуд ягон рақамш намада 3 акай павиза 6 акай дило ҳайш кадем ака е бача ини мики буд ватандо бовара мешавд диди рост гуфтай камтара бародаро 5,000 вара менависем рақами 1 2 4 5 7 тира намешмасуле бача ҳара варои калон дамеда мига бади вара меша таб мебини ки вара шуда не ҳа чӣ медонам клиент хонасо ака андре марҳамат ака рақами 1 2 4 5 7 5,000 вара бародаро 5,000 вара менависем иш вара калон мешам 50 ака андре 50 боша 4 ака андре лубой варада лубой хемедруя 1 2 4 бародаро 1 2 4 5,000 вара акай диловар я риски вазбин кихтам
رقم 1 2 4 اکای دیلوار بیا کم سه و ششم بیا کم اکای دیلوار رقم 1 2 4 برادران 5000 وره می نویسیم. چی yapıyor? اکای وطندار گم نیست ایکسا خرزوره گم نمیدونه رقم 1 2 4 برادران 3 رقم خولیه 5000 وره. که پرویز یا ریسک وره یکی اخیدن میشه اکای پرویز اکای دیلوار یا اون رقمی دروی بنویسه برادران. اما خیلی یکی نک شده هم؟ یکی نک شده کشودم چند بود؟ 10 نیوا یک کمی کشتیم خیلی تو میخورد کارتا آه والیش میشتو و سه توقیه داشت 5000 وره برادرای جون 5000 روبلی وره می نویسیم. پر شوا با ویگلش هم جنونی بد میشوه. آه بدم زدم شیران هر بیایی شیران اکای دیلوار بیا خواه یکم رقم دکم شیران هر می نرسیم یه حرکت 5000 رقم 1 2 4 خوشمان نباشم بری نباشم میریم چه کنده اومد اکا اندره پول پرتاکم میره میکشیم اکا چی؟ 10,000 دا چی؟ 10,000 دا نره چک اکا اندره بیا برادران میره اکای اندره جون هایش میکنیم اکای جون چک اپارتو اکا وطندار باید هیچ چی داد میشه نگفتی وره کی میگیرش یه نه هایکن های کنم خب های کی باشه هایش میکنیم خب 3 6 3 5 6 7 که خویشمندو 5000 وره رقمی 1 2 4 کدام جلایش دوره بنویسه برادران. خب محکم میکنیم 1 2 4 5000 وره نویسه من های کلم میگیرم هایکن اونا چکش خون چی کنیم اکا پرویز سید وره دابل نوری اکا دیلوار رقمی 5 وره رقم 6 اکا رقم 6 وره دابل 500 دوری اکا اندره 5 7 وره درومت نوری
خب میریم برادران کدام میزنه آشوب شود. خب 3 5 6 7 3 5 6 7 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 کارتای باقی مونده کلانه. خب برادرها 18000 ویگیشه کدام میزنه آشوب شود. رقم 3 2 توزای. رقم 5 31 تای. رقم 6 20 تای. رقم 7 22 تای. خب 5 با 31 آشوب شود بابای اندره 18000. خب می نویسیم ای بازی نو رقم را برادرو. یک سه هست ای پول پارتو. خب رقم 2 4 5 6 7 می نویسیم برادرو. هم محمدی نویس. بین پیشین پیش برنگ نمیاد. پیشین که دیلوار 4 و 5 که دیلوار 500 داره دلش توگری اکن رجوتی بیسون اکن توگری 4 و 5 که دیلوار 2 6 7 2 6 7 2 6 7 برادران 2 6 اکی کی میگن آخه اکی محمدی 6 اکی محمدی شهران بیا پولیا کنم شهران میره پولیا کنم شهران هم اومد برادرای جون میره میکشمش کدام میزنه آشو جان و شو برادرها 1800 روبل نه خانم گوش که اکای محمدی 26800 داری اکای پرویز جان 3200 داری اکای دیلوه 4 و 5 نالم اکای انوشه وان اقامی 7 نالم ده تقسیم پاپلان شروع نر کدام میزنه آشوشا مرم رقم 1 برادرای من 1 21 2 10 3 20 4 10 5 22 6
20 7 21 رقم 5 و 22 اکای دلاور جان اوش چما 22 نداریم دیگه برادران. اکای دلاور جان اوش چما می نویسیم تا قیک باشه تا قیک. شعرهای نر می نویسیم اکای کی شعرهای نر می نویسیم خلاصی گم تا قیک محمدی که محمدی پفتار رقمی 26 3 4 5 این را بینم اکم اکای ما 3 4 5 رقمی 7 میمونم. رقمی 7 برادران می نویسیم شعرهای نه یا رقمی 7 رقمی 7 تاکید نگیریم برادران. رقمی 7 شعرهای نه برادرها بیا ستوب نشیم در می رقمی 7 رقمی 7 در ستوب نشیم برادران. شعرهای نه رقمی 7 همه نویسیم برادرای جان. یه رقمی 7 همه گیریم میکشیم کرترم. شعرهای نری حرکه اکای پرویز جان بگیریم ده 7 اکم بازی زدش که نشوه اکم با داشت بازی نوبتی ده یکم کسی دیگه ده پدواتش میکنیم. چی گفتی اکم؟ اگر راضی باشی ها نویسه، اگر مقصد مجبوری نیست اکا جانی من. راست اکا جان خودت یه رقم داری برای ولی گفته سامن. خوشمندای رقمی ها گیر این ارد بینیم اکای ما دسویتی نکا دستگیری میکنی اکم اکای من برادران کرتره قدام میدن 1806 میخونم.
اکای محمدی رقم 26200 داره. اکای پرویز 17600 داره. اکای دیلوار رقم 345300 داره. کدام میزنه آشی جان شما برادرها 1800 رو با میره برادرها. رقم 1 20 10 3 12 4 20 5 20 6 22 11 رقم 6 و 22 اکای محمدی هاشی جان شما پفتارا دلشی پفتره اکای دیلوار برادرها رقم 7 خالی میمونم. رقم 7 هم می نویسن شروع نه رقم 7 برادرها دکی گیره میکن. شروع نرمه نویسن رقم 7 دکه پاریس پدرکم به تیم از شرکتی تچ پاکه نبود حسوس شد اشکال نیست نه موسیقی کس بزدن اکای پرویزان رقم 7 پدرکم این خدمت دستگیری موکد اکا برای دستگیری رقم 7 پدرکم پول تامین نسته کدم اکم برای دستگیری تایکم میخوانم اکای دیلوار 345 نولی اکای پرویز رقم 17300 دوری اکای محمدی 262 دوری برادرها میره میکشیمش زدگی دوا شود. رقم 1 20 2 11 3 21 4 32 5 11 6 11 7 20 رقم 4 و 32 اکای دیلوار
اکای دلاورم شجاع شما اکای پرویز یک هفتار اکای محمدی اکای دلاور خودت چی اکای پفتوری رقمی 7 برادر خوش من نیستم یافته یکم کس بگیره شیرای نه همین رقمی 7 برادر خوش من نیستم بگیرم شیرای نه چرا نه رقمی 7 خوش من نیستم رقمی 7 همه نویسن شیرای نه یف خالی رقمی 7 بستاب افرکه شیروان که شیروان پول پرتا که نوشته میگیره میره تا چکه کیرم وادنه انوش مورا که انوش جان آمد اگر که جان پلود حالش بکنه میخونم اکای دلاور 3 4 5 900 داره اکای پرویز یک کتینول اکای محمدی 2 6 کتی 1800 داره اکای انو 6 کتی 0 یکم که انو جان که کم تر 20 پرتا یک با ذوق میکنه بازی در کم ده تقسیمش کردیم برادرای ما یک دو سه چهار
5 6 1 2 3 4 5 6 7 2 3 4 6 7 میخونم اکای دیلوار 3 4 5 900 دوره اکای پرویز 1 نول اکای محمدی 26800 دوره اکای انوش رقم 6 نول رقم 1 20 2 21 3 20 4 22 5 10 6 21 7 22 برادرها 4 7 وره 22 22 خوشمندای وره می نویسین 900 روبلی وره 900 وره 4 7 اکای انوش کتی اکای دیلوور فکرم خوشمندی وره اصلا می نویسین شروع نه خوشمند نباشه دردش کشم 900 روبلی وره اکای پرویز اکای محمدی اکای دیلوور وره میدروی اکم در ندره میکشم شروع نه اکای دیلوور میدروی اکم 900 روبلی وره 7 خودش وره ده اکای دیلوور 7 خودش وره ده 7 خودش وره ده اکای دیلوور اکای انوشیروانه رقمی چند خط میدروی دالشی اکای دیلوور جون نویس اکم 3 کتی باشه 3 کتی میگیره میره خوشمند سه برادرها دالشی 900 وره میخونم اگه نمیرین که دیلوور 4 وره دابد 3 درو وادی نولیم اکه انوشیروان 7 وره دابد نولیم کدام میزنه 2406 خوشمندی وره نبود برادرم نباشم میرم بازی دلچی به 300 میریم کدام میزنه 2406 جون شود 3 20 4 10 7 20 3 و 7 برای کن 20 و 20 1200 وره 1200 وره میدروی اکن 1200 وره خوشمند از سه برادره و کشمش خوشمند 1200 ده سه و کشم ده هر داشت چی؟ 1200 بازی پرسوی اکای مویده 300 روبل حاضی وره 1200 مقصد رقمی 7 کتی 3 شیدگه 1 2 4 5 6 خوله 1200 ده خوشمند است برادران
یه مینوت دیگه اجدر میکنم میرم میکشم. یک دو چهار پنج برادران 1200 روبلی برم. خواهش من باشه نویسه شعرهای نه. نباشم بریم. پرابلم نیست. 9 نفر برادرها 1200 برم می نویسیم. فره 1200. شعرهای نر می نویسیم 1200 برم. 3 و 7 بره در خودش کم شعرون کتیه دیلوار. چهار که محیدین جان 4 کتی درآمد پول پرتاکه محیدین. خواهشمند 3 برادرها 10 نفریم 1200 برای 1 2 5 6 خلیه 1 2 5 6 که محیدین پول پرتا برادرها 1200 برای 1 2 5 6 خلیه چه که محیدین بیایم بکشمش برادرها بازی را استاب نمیکنم دیگه. میره برادرها میکشمش. کدام میزنه 3000 آش شوه. آمد کم آمد. ده تقسیم پاپالا میکنه شاشه رو اینا کدام میزنه آش جا میشوه. 3 4 7 یه همه خونو میره. اکی دیلوار رقم 3 برده بدنالی اکی همشروان 7 برده بدنالی اکی محیدین رقم 4 برد رو وردی نولیم کدام میزنه 3000 آش شوه. 3 12 4 10 7 22 اکه همشروان آش چوه 3000 که همشروان 3000 آش چوه که با 22 گرفتی. شعرهای نرمه نویسین دل چکه با پفترید.
پس اکای دیگه با جان رو دی شروع نار من نرسیم خود شروع نار شروع نار حرکت میکنه من نرسیم 5 دست کم که محمدی بیا کم 1800 دوری خدا اکای کی پول پارتا اکای کی میگم اکای موحیدین شروع نه نویسه میگیریم حالش میره پس که محمدی نه پس گفت همه پس گفت اکای محمدی خودت واتساپ ده کتی اکای هم شیروان نویسه همین دی کس پول داره برادرها واتساپ ده نویسه پولاتون حتما رفته میشه بر جایز دیستتون باقی در پناه الله مهربان باشه همه ده و دچ برادرام